السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. غادي نبداو هذه الحصة كما قلنا كنحاول غادي نديرو شوية الكالكيل ماتريسيال وغادي نديرو اكزيرسيس معاها. دونك أول حاجة غادي نبداو مع ماتريس ديال أبليكاسيون لينيير. دونك كنبداو أول حاجة غادي نديرو ماتريس ديال أبليكاسيون لينيير. Matrice d'une application linéaire. D'une application linéaire. Voilà, donc toujours E1 cas espace EF, 2 cas espace vectoriel de dimension finie, E, IF, IF, et 2 espaces vectoriels, deux espaces vectoriels. Telle que la dimension de E, on a N, dimension de F, on a N. La dimension de F égale à N. Voilà, donc définition, on dit la définition de matrice d'un système de vecteurs. Je n'ai pas matrice d'un système de vecteurs. On va regarder la matrice d'application linéaire. Donc, définition 1. La définition matrice. D'un système de vecteurs. On sera comme ce qu'on a déjà dessus. Donc, on dit E. E est égal à une base de E. On a E égale à E1. E égale base de E, c'est-à-dire de E1 jusqu'à M. Donc, une base de E. E1, E2 jusqu'à EM. Une base de E. Une base de E. Voilà, donc une base de E. On a de V1, V2 jusqu'à VQ. Des éléments, Q éléments de E. On a de V1. V2, c'est VR, V-indice R, R élément de E, sont des vecteurs, les V, V sont des vecteurs, R élément de E, R élément de E. Donc, maintenant, la génère V1, la génère V1, la génère V1. En fonction de E1,
دونك كتجينا باغ اكزومبل نسميوها ا واحد مثلا او ان بلس ا دو ا اي سون دي سكالير او دو بلس جيسكا ا ام او ام لي ا اي سون دي سكالير دونك كتكتب حيت او ان او دو او ام C'est une base de E. Chaque vecteur a E, V1, V2, R élément de E. Il y a un qui a la base de V1 qui est A1, E1. Voilà. Donc, nous allons nous dire que nous allons nous dire chez A2. Donc, nous chez A2. Nous allons nous dire que nous en général V indice G. C'est le V I Kamlin. C'est le V indice I, V1, V2. Nous allons dire A1 I, A2 I, A M I. Voilà, donc elles sont les composantes, quel que soit I, de 1 à R. Il y a E1, V1, V2, je vais me cacher. Bon, V1, je vais prendre I égale à 1. Alors, A1, 1, E1, A1, E1, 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 اللي هو هذا في1 في2 في1 غادي نكتبهم فهاد لا باز او1 او2 نكتب لا ماتريس ديالهم فهاد لا باز او1 او2 او ام فوالا دونك لا ماتريس ديال هاد السيستيم ديال هاد السيستيم دو فيكتور دونك لا ماتريس ديال في1 في1 في2 جيسكا فيف هاد لا باز او لا ماتريس ديالهم فهاد لا باز او اش كتساوي هي كناخذ هاد لي كومبوزون مثلا لاحظوا معايا مثلا في ا الا خدينا اي كتساوي واحد دونك مثلا في ا نكتبوها انا بدون مقلب باش تبان الفكره في ا الا خدينا اي كتساوي واحد جينا هي ا واحد واحد او واحد ا جوج جوج ا جوج واحد او جوج حتى ال ام واحد او ام فوالا دونك غادي نشدو نكتب هاد لي كومبوزون هنا ناخذ معايا نعمر مثلا غير في ان دونك مثلا نجيب هنا في ان ها هي غادي ناخذ في ان هي هادي وهاد لي كومبوزون ديالها نكتبوهم ناخذ هاد لي كومبوزون ديالها نكتبوهم هنا غادي نديرو او1 هنا او2 حتى او1 او2 دونك او ام او1 او2 او ام دونك شنو عندنا في1 في1 اش كتساوي قلنا ا1 1 هاد ا واحد واحد ولا غادي نكتبو هنا نفس الشيء ا جوج جوج هاد لي سكالير هما غادي نكتبوهم هنا دونك ا واحد واحد مع ا واحد ها ا واحد ها هو دونك هنا غادي ندير ا واحد واحد ا جوج واحد حيت ا جوج واحد مع او دو ها هي او دو دونك من تحت هاد درت ا واحد واحد هنا ا واحد واحد من تحتها ا جوج واحد جوج واحد ان سو دو سويت يعني جيسكا غادي نتم غادي كنكتب هاد لي سكالي حتى الفيكتور ديال او ام هي ا ام واحد ا ام واحد نفس الشيء هادي في ا من نسالي في ا بنفس الطريقه غادي ندوز لفي دو هادي اللي كتبت في ا بنفس الطريقه غادي ندوز لفي دو حتى في ار جيسكا في ار دونك نفس الشيء عاوتاني في دو كناخذ فيديو كندير هكا فيديو وكنكتب الماتريس ديالنا يمكن لي كاع ما نكتبش هاد في ان فيديو غير انا غير كنكتبهم باش كنشرح حيت في هاد الكولوم 2 شنو غادي يجي يجيو لي كومبوزون ديال فيكتور في 2 في هاد الكولوم الثانيه غادي نكتب لي كومبوزون ديال فيكتور في 2 في لا باز او دونك الا خديت اي كون بلون مخالف باش يبانو الا خديت اي ايتيغال هادو دونك شنو غادي نلقى نلقى ا واحد جوج
A واحد جوج A جوج جوج jusqu'à AM2 et ainsi de suite c'est V2, V3 jusqu'à le dernier c'est VR donc le RIM colonne l'engagé ou les composantes d'IL les composantes et le vecteur VR. Donc, on va vous montrer le vecteur VR, donc A1R, A2R, et là, on va ARF. Voilà, donc, on va faire un compte de sur la matrice. Here est la matrice. Voilà, donc il y a des matrices d'IL, la famille de vecteurs V1, V2, qui se trouvent à la base. Quand on dit qu'on a les vecteurs, qu'on se trouve à la base, ou que les composants d'IL ont à la base, qu'on se trouve les colonnes. V1, on a les composants d'IL, on a les colonnes de V1, on a V1, les colonnes de C1, on a les composants d'IL V1. نفس الشيء عاوتاني هاد الكولون سي 2 كنعمرها بلي كومبوزون بالفيكتور في 2 في لاباز الى فهمنا هاد هاد الماتريس هادي الى فهمنا هاد الماتريس دان سيستيم دو فيكتور يمكننا نديرو ماتريس دين ابليكاسيون لينير الى غادي نديرو هاد ديفينيسيون 2 نديفينيو ماتريس دين ابليكاسيون لينير دونك نصوروها من بعد نديرو عاد نكتبو هاد حيت هاد الشيء مهم في الدرس Et on va aller dans les exercices ou les exemples. Pour la deuxième définition, c'est matrice d'une application linéaire. Définition, c'est matrice d'une application linéaire. Matrice d'une application linéaire. Voilà, donc F. On marque de F. F est une application linéaire de E vers F. F. Une application linéaire de E vers F. Alors déjà qu'on a un espace vectoriel de dimension M, F, ça va un espace vectoriel de dimension N. E égale à E1 jusqu'à EM, une base de E. Donc E1, E2 jusqu'à EM. E indice M, une base, c'est une base de E. Base de E. Nous cherchons, epsilon égale epsilon 1, epsilon 2 jusqu'à epsilon N. هنا خديت في او خديت جيسكا او ام ام فيكتور حيت ديمونسيو دو او قلنا راها ام ديمونسيو دو اف واخدينا هي ان دونك ناخذ ايبسيلون 1 ناخذ ان فيكتور ايبسيلون 2 جيسكا ايبسيلون ان ايبسيلون ان اون باز اون باز دو اف de F. Voilà, on va définir la matrice de
F, la matrice de l'application linéaire F dans la base E, epsilon. Donc, est égal à quoi? Donc, il y a la matrice, il y a le système de vecteurs, il y a la matrice, il y a F de E1. بحال اذا تقبل في 1 في 2 في كا دابا غادي نفس الشيء بحال غادي ناخذ هاد لي في اي هما اف دو 1 اف او 1 اف او 2 جيسكا اف دو ام فوالا دون لا باس ايبسيلون qui est égal à une matrice, par exemple M ou la A. La matrice A appartient. Donc, la radome a F. Donc, c'est bien, je vais vous dire, F radia min E vers F. On a dimension d'IL E ou M ou dimension d'IL F ou N. دونك هاد الماتريس هادي اش كتكون فيها هذا هو لو نومبر دي لين وهذا هو لو نومبر كولون دي كولون يعني فيها ام لين ان ليني هاد الماتريس فيها ان ليني وفيها ام كولون ورا نخليو ان ال باش تبان ان ليني هكا ام كولون دونك هاد الماتريس ديالنا فيها ان لين و ام كولون فوالا دونك هاد ليسباس داريفي هو لو نومبر ديال لي ليني هذا هو لو نومبر ديال لي ليسباس داريفي و ليسباس ديبار هو اللي كيكون فيه لو نومبر ديال لين دونك هاد الماتريس هادي ابارتيان ا ام سي تي ماتريس دو تاي دو تيب ان لين ام كولون دائما كنبدا بهذا ديمونسيون ديال ليسباس داريفي هو اللي كيكون لو نومبر ديال لي لين ديال الماتريس ديالنا دونك دو كا كا ايغال ار او سي لو كور كا سي تان كور كوميتاتيف هاد كا ايغال ار او سي فوالا دونك فهاد لو كان نكون حددت الماتريس ديال هاد لابليكاسيون الماتريس ديال لابليكاسيون لينيير فوالا دابا غادي نديرو شي اكزومبل سيميو نديرو شي اكزومبل باش يبان نجيب اكزومبل دونك اون كونسيدير لابليكاسيون لينيير اف ديفيني دو ار 3 فير ار 2 Donc, à chaque x, y, z, vers par exemple, ici, x moins y, x plus z. Voilà. On a deux P, on a deux E. E est égal à E1, E2, E3, la base canonique de R3. J'ai maintenant la base canonique de R3. Il y a E1, le vecteur 1, 0, 0. E2, le vecteur 0, 0, 1. E1, on a la base canonique. Canonique de R3. ونأخذ P إبسيلون إيقال إبسيلون 1 إبسيلون 2 la base canonique de R carré donc on va dire de la matrice ديال la matrice de l'application linéaire F dans la base donc déjà F est clair que F est linéaire F linéaire, c'est une application linéaire.
هذه ماشي ديتيرميني ولا ماتريس لهاد لهاد لابليكاسيون لينيير في لا باز كانونيك او دونك لا ماتريس دو اف اون لي باز او اي ايبسيلون ايبسيلون فوالا دونك لاحظوا معايا لابليكاسيون لينيير من غاديه غاديه من ار 2 من ار 3 vers R2. Donc, je vais faire deux lignes. L'espace d'arrivée de dimension idéale est le nombre de lignes. Donc, est-ce qu'on a de la matrice d'IN deux lignes ou la dimension de l'espace de départ ou le nombre de colonnes. On a trois colonnes. Est-ce qu'on a de R3, R2. On a la dimension de l'espace d'arrivée. On a une mémoire de l'hadaf. Donc, la dimension est 2, de R2. Donc, R2 dimensionnel, dimension de l'espace d'arrivée, voit le nombre de lignes de la matrice d'IN. Il y a deux lignes ou trois colonnes. Donc, je vais dessiner la matrice d'IN. Il y a deux lignes et trois colonnes. Voilà. Donc, je vais dire les vecteurs. Donc, je vais dire F d'IN. E1, est-ce que vous avez la matrice, la définition, vous avez la matrice de la vecteur FE1, FE2, FEM. Donc, comme je suis en F de E1, donc c'est bon, la base epsilon. Donc, comme je suis en F de E1, F de E1, F de E2, F de E3. Et maintenant, on a les E1, E2, moi les vecteurs de la base canonique. Donc, on a dit qu'on a dit y1, epsilon 2. Voilà. Donc, comme je suis au chiffre là, je vais faire par exemple F de E1. F de E1, je n'ai le vecteur E1, qu'on a F d'IL, il y a le vecteur, la première vecteur de la base canonique qui est R3, yani F de 1, 0, 0. Donc, quand j'ai l'application linéaire, je vais avoir X de 1, l'expression de DL F, on va avoir X de 1, ou Y de 0, Z de 0. Donc, on va dire que j'ai 1, 1. 1, 1, voilà. Donc, les composantes, j'ai 1, yani il y a 1, دي في لينكس بها هي 1 0 زائد 0 1 هاد 1 0 هي ايبسيلون 1 حيت ايبسيلون ايبسيلون 1 ايبسيلون 2 هما لا باس كانونيك دو ار 3 دونك تجينا هي ايبسيلون 1 زائد ايبسيلون 2 غادي ندير الفيكتور الاولى يكون في الكولون الاولى شنو غادي ندير غندير 1 1 هاد لي كومبوزون بحال اللي عندي هنا 1 1 في ايبسيلون 1 1 في ايبسيلون 2 donc 1 fois epsilon 1 1 fois epsilon 2 هذا الواحد هذه دو كومبوزونط مالا نكتب هنا 1 1 نفس الشيء عاوتاني اف ديال او 2 غادي نمشي نحسبها بنفس الطريقه F ديال E2 F ديال E2 هي E2 سي لا دوزيام فيكتور دو لا باس كانك دو R3 دونك هي F2 1 0 دونك ناخذ X كيساوي 0 Y غادي ناخذها كتساوي 1 و Z كيساوي 0 دونك نمشيو نبلاسيوها دونك نلقاو موانز 1 دونك إلا عوضنا في ليكسبرسيون ديال F نلقاو نعوضو X ب 0 Y نعوضوها ب 1 و Z ب 0 نلقاو ناقص 1 0 Voilà, donc il y a l'exemple là, il y a moins epsilon 1. Voilà, il y a des clics à dire que c'est le même. Plus on devient à plus 1, 0. Et du coup, il y a plus 1, 0, il y a epsilon 1. Donc, moins 1 fois epsilon 1. Donc, ce qu'il y a, il y a des clics à dire que c'est le même epsilon 1. Là, plus 1, 0. Et le F2, il y a rien à plus 1, epsilon 1. Il y a des chiffres epsilon 1, les ouades, donc c'est maintenant la plus 1. Epsilon 2 m'a dit, donc c'est 0. Nous sommes chez F de F de epsilon de E3. Radil Kaha, il y a F de E3. Al Kaha, on va chercher à faire ça.
F ديال O3 هي F ديال 1 0 0 F 0 0 1 غنعوض X ب 0 Y ب 0 و Z ب 1 غنلقاها هي 0 1 0 1 سيتادير هذه شنو هي هي إبسيلون 2 دونك غنلقى 0 1 حيت إبسيلون 2 يعني 0 في إبسيلون 1 زائد 1 في إبسيلون 2 غنمشي غادي نكتبها دونك هي 0 في ايبسيلون 1 ما عنديش ايبسيلون 1 زائد 1 في ايبسيلون 2 يعني ها هي 1 ما عرفتش واش واضحه كي درنا حددت الماتريس لابليكاسيون لينير ولا لا واش بوتينا واضحه كي درت حددت الماتريس لابليكاسيون لينير مزيان كتسمعني بوتينا شيما نفس الشيء واش باينه كي حددت الماتريس لابليكاسيون لينير ماشي واضحه مزيان شيما ما عرفتش واش كتسمعينا ولا لا انا اصلا شيما حيت كاينه جوج سميات كاينه شيما وكاينه وحده بوتينا انا شيما فوالا شيما هي اللي جبتني دابا بالنسبه لبوتينا جو بونس واقيلا ما عندهاش هذا الا ما عندهاش المايكرو ولا شي حاجه المهم ماشي مشكل الا كان شي حاجه المهم تفاصيل حتى ما كانت شي حاجه المهم حنا على هذا هذيك كان حيت ضروري حيت باغمي لي كيسيون هو ان تحدد الماتريس لابليكاسيون لينير من بعد غادي نشوفوا دابا الماتريس دو باساج شنو هي لي ماتريس دو باساج من بعد غادي نشوفوا ديك لو فيت شونجمون دي باس حيت كيعطيك الماتريس لابليكاسيون لينير واحد لا باز ويقول لك كيبدل لك لي باز ويقول لك حطيني الماتريس ديالنا في لي نوفيل باز دونك حنا غادي نشوفوا هاد لي شونجمون ديال لي باز كنديروا لهم دابا غادي نديروا ماتريس دو باساج من بعد ندوزو ليزيكزيرسيس نديروا ماتريس دو باساج Donc, définition. Définition, donc, matrice. Passage. Donc on a de E, on a de E, on a de E, B, de base de E. Voilà, donc on a de E égal E1, E2 jusqu'à En, E1. À base de, une base de E. E M. On a fait V. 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 V. V2 jusqu'à Vm de base de E. Base de E. P de base de E. On a P. C'est quoi P? P, c'est la matrice de passage. C'est la matrice de passage de E. C'est la, bon, la matrice de passage. De passage. Passage, mais la base E. Vers la base B.
كي غادي ندير نحدد هذه الماتريس او دو باساج دو او فيغ في فوالا سي لا ماتريس دو باساج من لا باز او دونك شنو هي هاد الماتريس هادي هي ماتريس ديال هاد لي فيكتور كناخذ هاد لي فيكتور لا باز جديد يعني في ان حيت انا غادي من او فيغ في عندي لا باز او اوفر دو اوفر في دونك ناخذ لي فيكتور دو لا باز في اللي هما في 1 في 2 وكندير لا ماتريس ديالهم كندير لا ماتريس ديالهم في لا باز ندير اكزومبل باش تبان هذه الفكره هي اللي حددت في الاول بحال في الاول من درت ماتريس ديال ان سيستيم دو فيكتور بحال اللي غادي ناخذ ديك لي فيكتور هما في 1 في 2 جيسكا في ام فوالا هي اللي درتها في الاول هذه سيت اون ماتريس ابارتيان دونك سيت اون ماتريس فيها ام لين دونك سيت اون ماتريس كاري ابارتيان ام سيت اون ماتريس دو تاي ام يعني ماتريس كاري ام دو كا ابارتيان هذه سيت اون ماتريس ابارتيان الماتريس دو تايم الماتريس اللي حددنا شنو هي هذه اللي درناها في الاول ماتريس ديال لي فيكتور هي اللي درتها في الاول اول حاجه باش بديت الدرس شي هي ان شاء الله هي هذه ماتريس دان سيستيم دو فيكتور هي هذه اللي كتبناها ماتريس ديال في ان في 2 في اف لا باز هي دونك هاد الماتريس هادي اللي كنكتب هي الماتريس دو باساج نديرو اكسومبل نرجع نديرو باش نديرو شي معنى ماتريس دو باساج نديرو اكسومبل غادي نحددو شي ماتريس دو باساج دونك هاد ليكزومبل شنو غادي ناخدو ناخدو او ناخدو ليسباس لي نخدمو فيه هو ار 3 او ايكال ار 3 ار 3 سي ان اسباس فيكتوريال سي ان ار اسباس فيكتوريال دو ديمونسيون 3 او ايكال ار 3 دونك ناخدو او شنو هو او ناخدو او 1 او 2 او 3 لا باس كانونيك دو ار 3 او 1 او 2 او 3 لا باس كانونيك دو ار 3 فوالا وناخدو ان اوتر باز ناخدو في ناخدو في ان في دون نلعبو بعدا في ان V1 est égal 5, 0, 0. Un petit cas, on commence.
دونك غادي نرجعو نكملو. قلنا غادي ناخذو في 1 ايتيغال 055 في 2 ايتيغال دونك 5 نديرو 2 2 4 0 وناخذو في 3 ايغال دونك سي 1 موانز 1 نديرو 3 دونك في كي تيغال في 1 في 2 في 3 ايت اون باز دو ار 3 هذا نخلي لكم تفيريفيو بان سيت اون باز دو ار 3 علاش ايت اون باز دو ار 3 علاش قلنا علاش باز علاش هذه باز دو ار 3 غنديرو ايت اون باز دو ار 3 سبقنا شفنا هذا الشيء علاش لاحظوا حيت شفنا هاد لا فامي في حيت ديجا جوج الحوايج نفيريفيو بان الكاردينال ديالها الكاردينال ديال لا فامي في شنو معنى الكاردينال شحال فيها اليمون فيها 3 لي زيليمون فيكتور في 1 في 2 في 3 فيها 3 3 لي فيكتور كيساوي 3 كيساوي ديمونسيون ديال ار 3 كنا درنا اكزيرسيس بحال هذا كنعطيك الحصه الثانيه ولا ودو بليس هاد لا فامي في 1 في 2 في 3 ليبر دونك الا جمعنا هاد لي دو كونديسيون كتعطينا بان هاد لا فامي سي اون باز دو ار 3 تا مومون اونتر بارونتيز كا نخليكم جيستيفيو هاد الشيء حيت لا فامي في 1 في 2 في 3 لي كتطبق لا ديفينيسيون كنطبقوا لا ديفينيسيون كناخذوا دي سكالير و كوس يمكن ولا نمشي نكون نعتبر الماتريس اللي فيها لي فيكتور اللي فيها لي كولون ديالها هما لي كومبوزون في 1 في 2 في 3 ومي بان سي اون ماتريس دو رون 3 باش نبين بان هاد لا فامي لي ولا نمشي ناخذ هاد الماتريس هادي الماتريس اللي فيها لي كومبوزون ديالها في لي كولون فيها دي كومبوزون في 1 في 2 في 3 في لا باس كانونيك ونبين بان الديتيرمينون هاد الماتريس ديفيرون دو زيرو الا بينت بان الديتيرمينون هاد الماتريس هادي ديت كيخاف زيرو يعني كتعطيني اوتوماتيكمون لا فامي لي سينا اللي ما كانش كيعرف هاد لي ميثود لا ميثود كلاسيكيه باش يبين اون فامي لي فوالا دونك ماشي اسمح لي عافاك الصورة مبروكية كاع ما كتصحابك هان اسمحي لي انا نسيت وعيد دابا كتبان وي دابا كتبان مزيان دونك كما قلت لكم في 1 في 2 خديت هكا في 1 في 2 في 3 قلنا هاد في كي تيكالا في 1 في 2 في 3 هاد في سي اون باز دو ار 3 علاش حيت الكاردينال هاد لا فامي كيساوي 3 كيساوي ديمونسيون حيت قلنا وعيد ما ماشي باش كنعاود ندير لا غابيل دابا نشوفو في زيكزيرسيس دابا نشوفو في زيكزيرسيس دو كورس فوالا دابا نديرو لي زيكزيرسيس نديرو لا غابيل قلنا هاد لا فامي علاش باز حيت هاد الكاردينال هاد لا فامي كيساوي 3 كيساوي ديمونسيون دو ليسباس زائد ليبر الا جمعت هاد لي دو كونديسيون كتعطينا سي اون باز دو ار 3 انا نرجعو ليكزومبل ليكزومبل ديالي من هاد ليكزيرسيس من هاد هذا بهاد ليكزومبل هو نحدد الماتريس دو باساج شيرشون الماتريس دو باساج من لاباز كانونيك فيغ لاباز في من لاباز شيرشون بي كي يتيغال سي لا ماتريس دو باساج باس لاباز الاول من لاباز او لاباز كانونيك فيغ لاباز في دو او فيغ في فوالا دونك لا ماتريس دو باساج كما قلنا شنو قلنا هاد الماتريس دو باساج باش كنحددها كنمشي ناخذ هاد في 1 في 2 وكنكتبهم في لاباز لي كومبوزون ديالهم في لاباز كانونيك دونك كندير هكا دونك هاد الماتريس ديالي شحال عندي فيكتور عندي 3 دونك سي اون ماتريس دو تاي 3 دونك ندير هنا في 1 اش كندير هنا لاحظوا معايا كناخذ هاد لي فيكتور في هما اللي كنكتب كنديرهم في هنا غادي ناخذهم في لي كولون ناخذ لي كومبوزون ديالهم ونكتبهم في هاد لي كولون هاد الماتريس دو باساج دونك في 1 في 2 في 3
Voilà, donc هنا كندير لي فيكتور ديال هاد او حيت او هما لي فيكتور هما لا باس كامل كندير هنا او 1 او 2 او 3 دونك كنشوفو في 1 في 1 شحال كتساوي عندنا في 1 كتساوي هي 5 0 0 اللي يمكن لي نكتب في 1 يمكن لي نفاكتوريزي يمكن لي نكتب في 1 على شكل هي 5 واحد في واحد زيرو زيرو خمسة يمكن نكتبها هي خمسة واحد زيرو زيرو اللي هي خمسة في أن خمسة هو شنو هاد الفيكتور هذا هو أو أن هذا هو أو أن خمسة فوا أو أن مزيان دونك خمسة أو أن يعني غادي نجي لهاد الماتريس ديالنا دونك فيش كتساوي ها هي في أن هي خمسة في أو أن دونك هنا ها أو أن غادي نجي لهنا وغادي ندير خمسة ها هي خمسة مع او ان او دو ما عنديش زيرو زيرو فوالا يمكن لي كاع نكتبها دونك كنمشي خمسة زيرو زيرو ملي كيكون عندي الماتريس ملي كيكون عندي الباز الاول هو لاباز كانوني كتجي ساهلة بالنسبة للفيكتور الثانية في دو لاحظوا معايا اما ندير لها جوج اربعة زيرو بنفس الطريقة اللي دارت في ان ولا يمكن لي نكتبها مباشرة لاحظوا معايا حيت عندي لاباز دو ديبار هو لاباز كانونيك يمكن نكتب مباشره هنا جوج اربعه زيرو حيت عندي لا باز دو ديبار ولا باز كانونيك سينو الا بغيت كاع نبينها كاع غير بشويه عليا الا بغيت نحدد ماتريس دو باساج بي 2 اللي درت في ان يمكن نكتب على شكل هي جوج نفكها هي جوج واحد زيرو زيرو زائد اربعه وزيرو واحد زيرو اللي هي اللي هي جوج او ان جوج في او ان زائد اربعة في او دو او دو دونك لي كومبوزون ديالنا غادي نجي لهاد الفيكتور الكولون الثانية لي كومبوزون دونك ندير جوج جوج اربعة صفر حيت عندي جوج مع او ان هذا جوج مع او ان ها هي او ان دونك هنا جوج اربعه مع او دو او تخوا زيرو ما عنديش كومبوزون الا لاحظتوا مثلا فيديو تبان لكم فيديو بحال جديت هاد الماتريس هادي هاد الفيكتور فيديو رجعتها فيكتور كولون جوج اربعه زيرو بحال قلبتها نفس الشيء دابا هاد في 3 حيت عندي لا باز دو ديبار ولا باز كانونيك بحال الا جيت نكتب بحال نرجع ماتريس فيكتور كولون تجينا واحد ناقص واحد ثلاثة نفس الشيء ديال نفس الشيء بالنسبة لفي 3 واحد بحال اللي درت في او في 2 ناقص واحد ثلاثة فوالا دونك هادي هي الماتريس دو باساج من لا باز كانونيك او فيغ لا باز في واضح هادشي ولا كاين شي سؤال حيت إلا ما كانش غادي ندوزو لي زيكزيرسيس ما عرفتش شي إلا كان واضح مزيان سينو إلا كان شي سؤال ولا شي حاجة وي واضح مزيان دونك غادي نديرو دابا دي زيكزيرسيس نبداو بهاد ليكزيرسيس هذا دونك اكزيرسيس اكتبوا لي لونسي ليكزيرسيس دونك سوا U ou bien F soit F une application linéaire une application linéaire de R carré vers R3. Donc F, c'est une application linéaire de R carré vers R3 définie par f de x, y
égal. Donc, c'est 5x plus 3y plus 2x plus 2y plus y. Donc voilà, donc pour la première question donnée, donc posons S. Posons E égale E1, E2, E1, E2, la base canonique de R2. Je mets la base canonique de R2, et ni E1, il y a 1, 0. Donc la base canonique de R2, E1, ou 1, 0. Ou E2, il y a 0, 1. Voilà, donc la base canonique de R2. De R2. Nous allons prendre epsilon ou la base canonique de R3. Epsilon égale epsilon 1, epsilon 2, epsilon 3. La base canonique de R3. La base canonique epsilon 1 est le vecteur 1, 0, 0. C'est 1, 0, 0. Ou epsilon 2 voit 0, 1, 0. Ou epsilon 3 voit 0, 0, 1. Voilà donc pour la première question. Une chance au bord de question, question. Je ne crois pas du mal exercice. Donc voilà, pour la première question, déterminer la matrice A de U, déterminer la matrice d'adaptation linéaire dans les bases E epsilon, matrice de F E epsilon. Voilà. Voilà, c'est une matrice, il y a de l'application linéaire F, il y a de les bases E epsilon. Donc, comme on a dit, on a dit F, min radia, F radia min R2, radia F, c'est une application linéaire. Radia, من R2 vers R3. يعني شحال فيها منين؟ قلنا F، لاحظوا معايا قلنا F، نكتبوها، اللي هو F من راديا من R2 vers R3. لاحظوا معايا الديمونسيون ديالها شحال هو؟ هو 3. هاد 3 هو لو نومبر ديال لي لين، دائما الديمونسيون ديال ليسباس باغيفي كيكون هو لو نومبر ديال لي لين بالماتريس ديالنا. وهذا الديمونسيون ديال R2 هو جوج هو لي نومبر ديال لي كولوم دونك لي نومبر ديال لي لين هو 3 ولو نومبر ديال لي كولوم هو جوج يعني هاد الماتريس ديالنا يكونوا فيها 3 لين دونك نديرو هكا نديرو F فيها 3 لي لين ودو كولوم دونك A égal 3 lignes ou 2 colonnes. Je pose la question à la matrice. On va faire 3 lignes de colonnes. Voilà. Donc, je vais dire là, je vais dire là, F bien, les vecteurs de bien E1. On a F de E1. On a F bien E2. F de E1, F de E2. On a ce qu'on a X de E1, E2. On a E1. Y1, y2, y3.
epsilon 1, epsilon 2, epsilon 3. Donc il a mis une axe de F d'IL E1, je vais mettre juste un petit peu de tuyau, F d'IL E1. Donc il y a F d'IL E1, il y a F d'IL E1, 0. Il y a une autre X, ou Y, ou 0. X, ou Y, 0, il y a une autre comme ça, il y a une autre juge. Comme ça, il y a une autre juge. اللي يمكن لي نكتبها على شكل هي 5 ايبسيلون 1 زائد 3 ايبسيلون 2 بلس 2 ايبسيلون 3 وهاد لي سكالير اللي عندنا هنا هادو هاد 5 3 2 هما اللي كنكتبهم هما اللي كنكتبهم في الكولون الاولى 5 حيت 5 مع ايبسيلون 1 5 هنا 5 3 2 نفس الشيء بالنسبه لاف ديال الابسيلون اف ديال او 2 ميم كالكول اف او 2 دونك اف ديال او 2 سي ايغال ا اف دو 0 1 Donc, je vais faire f de 0, 1. Donc, je vais faire le x est égal à 0 et le y est égal à 1. On va faire le x 0, y a d'une lettre, juge, ouah, lettre, juge, ouah. Lettre, juge, ouah. Même démarche, donc, je vais dire lettre, epsilon 1, zaid juge, epsilon 2. زائد واحد في إبسيلون 3 دونك نفس الشيء غادي ناخذ هاد لي كومبوزونت هادو هنا 3 جوج واحد هما اللي نكتبهم في 3 جوج واحد نكتبهم هنا 3 جوج واحد دونك انا حددت الماتريس ديال هاد لابليكاسيون لينيير فهاد ليدو باس دونك غادي نكملو دابا ندوزو للسؤال اللي بعدو Donc la question numéro 1, quand on a soit, la question 2, soit, U'1, U'2, donc U'1, il y a quand on est 2, moins 3, ou U'2, égal, donc c'est moins 1, 2. Alors, là, montrer que la famille, ou bien le système, E, qui est égal à E'1, E'2, est une base de R. Est une base de R2. لاحظوا معايا شنو هاد لا فامي E سميها E'. هاد لا فامي E'، إلا شفنا الكاردينال ديالها شحال كيساوي؟ هو جوج اللي هو الديمونسيون ديال R. يعني باش نبينها باس يسوفي باش نبين بانها سوا ليبر ولا جينيراتريس وحنا ديجا شفنا هذا الشيء في الاول ديال باش نبين بانها ليبر اما نبين بانها باش نبين سوفي باس سوا نبين بانها ليبر ولا نبين بانها جينيراتريس هما هما نديرو لها غابيل اسكو قلنا نديرو غابيل هذا راس قلنا شفناها من قبل ولكن نديرو لها غابيل رابل قلنا إلا كان عندي او ان كا اسباس فيكتوريال دو ديمونسيون ان ان كا توجور لو كور كا سي ان كور كوميتاتيف توجور كا سي ان كور كوميتاتيف
égal à R plus C. Donc, un cas espace vectoriel de dimension n, de dimension finie, égal à n. Donc, là, on a P, une famille d'éléments de E. Famille d'éléments de E. Tel que le cardinal de P, le cardinal de la famille, qui sert oui dimension d'LE, qui sert oui N. Donc, c'est le cas, parce qu'on a P base. Et normalement, quand on a base, il y a libre, c'est génératrice. C'est ce qu'on a fait. Parce qu'on a la famille base, c'est bien juge le choix, libre ou génératrice. Ou là, qu'on a l'espace vectoriel de dimension finie, ou qui est le cardinal de la famille, le cardinal qui est la dimension de l'eau, qui est N, parce qu'on a une base, mais c'est pas une libre ou génératrice. Qu'on a une libre ou génératrice. Il y a une libre ou génératrice. Ou là, il y a une génératrice. ولكن انا كنعرف بان ليبر سهم جينيراتريس داكشي علاش كنمشي في غالب الاحيان بنسبه 90% نبين بان الكلافامي ليبر فوالا نكتبوا هذه بي باز سي سولمون سي لا فامي بي ليبر ليبر سي سولمون سي لا فامي بي اي génératrice. P base, B libre, B génératrice. C'est le cas d'Yanna. Oui. Je ne connais pas. Je ne connais pas. Je ne connais pas la famille base. C'est ce qu'on base. Base, il y a libre. B base. Je ne connais pas la famille B base. Je ne connais pas la base. C'est une conjugaison. Libre. Zaid et génératrice. La famille P est libre et génératrice. Et donc, je joue au moins le qui est une base. Base de E. Ou le qui est, mais qui est un des locaux, mais qui est une dimension d'ILE fini, qui est une dimension de la famille. Et le cardinal de la, je me suis le cardinal de la famille qui est une dimension de E, qui est une N. هاد الحالة باش نبين بأن بي باز ماشي بالضرورة نبين ليبر و جينيراتريس نبين غير وحدة فيهم إما ليبر ولا جينيراتريس كما قلت لكم في غالب الأحيان كنمشي نبين ليبر علاش ليبر حيت ليبر سهلة كناخذ مثلا بحال دابا هاد لافامي ديالنا اللي خدامين هاد الأوبريم هاد لافامي أوبريم هادي ديالي سهل سهل أنني نبين بأنها ليبر دونك غادي نمشيو نجاوبوا على لا كيسيون دابا نرجعوا Donc, la question 2. Donc, la question 2. Là, on a le cardinal de la famille E, E'. Le cardinal de l'E'. Je qui sais, oui, qui sait, oui, dimension de R2. Le cardinal de la famille, il y a deux éléments. Il y a E'1 ou il y a le cardinal de la famille E'. من الكاردينال دو بي من شحال فيها اليمون العدد العدد العناصر ديالها هي ايغال ا ديمونسيون دو 2 اي ايغال ا 2 فوالا دونك انا راني في هاد لي زيبوتيز ديال هذا يعني انا الديمونسيون الكاردينال دو لا فامي كيساوي يعني في هاد الحاله كيساوي الديمونسيون ليسباس كيساوي جوج باش نبين بانها باز غادي نمشي نبين غير ليبر ماشي بدا نبين ليبر جينيراتريس مونطرون كو لا فامي E' qui est égal à E'1, E'2 est libre dans R2. Je suis bien libre, je vais appliquer la définition de famille finie. Donc, on a un vecteur, on a juste les vecteurs E'1, E'2. Donc, on a juste les scalaires. دائما لو نومبر دو لي سكالير هو لو نومبر ديال لي فيكتور هنا عندي في هاد عندي في هاد لا فامي دو فيكتور غناخذ جوج ديال لي سكالير دونك سوا الفا سوا الفا وبيتا ولا الفا 1 والفا 2 اللي بغيت ابارتيان ا اف تيل كو الفا تو بريم 1
plus bêta tout prime 2 égale 0 de l'espace, 0 de R2. Et c'est notre F R2. Nous, 0 de R2 est égal à 0, 0. Soit alpha et bêta montrons que, je vais bien la famille, parce que nous bien alpha est égal à bêta égal à 0. Montrons que alpha égale bêta de la 0. Voilà. Donc alpha tout prime 1 plus bêta tout prime 2 égale 0 du R2. Donc ceci est équivalent. Allez, on a remplacé. Donc je n'ai pas E prime 1. E prime 1, on a l'énoncé de l'exercice. A dit, il y a juge n'a pas de l'état. فهم أعطينا هي جوج ناقص لات يعني هي ألفا غادي نضبط أو بريم أن دونك تجينا جوج ألفا موان تخوا ألفا بليس بيتا فوا أو بريم دو دونك سيتادير موان بيتا موان بيتا دو بيتا إيكال زيرو دو إر دو سي زيرو زيرو. Donc, ceci équivalent à l'intérieur, donc un numéro. Donc, c'est-à-dire que 2 alpha moins bêta, 2 moins 3 alpha moins 3 alpha plus 2 bêta égale 0. Donc, on a l'identification de l'équation. Donc, la première composante, donc ceci équivalent. Donc, c'est 2 alpha moins bêta égale à 0. Et moins 3 alpha plus 2 bêta égale à 0. Moins 3 alpha plus 2 bêta égale à 0. Pour avoir un système, de la résolution de l'eau. Donc, bêta. Donc, je vais alpha bêta. Donc, on multiplie HDF 2. Donc, HDF 1, on dévoile la somme. On dévoile la somme, donc 2. Donc, 2 fois L1. Donc, plus L2. Donc, plus L2. Donc, je vais faire une opération. Je vais faire bêta. Je vais faire alpha égal à 0. Donc, il y a alpha est égal à 0. Ou bêta. Après l'équation 1, bêta est juste alpha. Et je vais faire 0. Voilà. Ainsi, la famille est libre. Prime 1, prime 2 est libre. Qui est-ce qui est bien à dire libre? Qui est-ce qui est libre? Qui est-ce qui est libre? Qui est-ce qui est libre? Ne sont pas collinaires. Les deux vecteurs ne sont pas collinaires. On est automatiquement plus que les deux vecteurs. في اللي غادي يدير هاد الويدوز مباشره ما غاديش غادي يبقى غادي يقول بان هاد لي ديفيكتور نو سون با هاد نو سون با كولينيير. شنو معنى نو سون با كولينيير؟ يعني ان او بريم ان ما يمكنليش نكتبها لاندا فوا او بريم دو هادي هي نو سون با كولينيير. دونك هاد لا فامي دونك هذا كيبقى دي شوا مهم حنا بينا بانها ليبر انسي او بريم اون باز دو ainsi E' qui est égal à E'1 E'2 est une base de R4. Voilà, donc on a dit sous L l'imbado la question soit Q c'est epsilon prime, c'est mieux. Donc, la troisième question. Soit
excellent, très bien, Mégal. La matrice qui voit la soit un Q, c'est la matrice Q, la matrice carré. D'ordre 3. D'ordre 3. Deux colonnes. Donc, les colonnes de l'un, c'est epsilon prime 1. Égal moins 4 moins 3 moins 2 epsilon prime 2 égal donc c'est 5 4 2 epsilon prime 3 Epsilon prime 3 est égal à 5, 3, 3. Donc, pour la première question, la question 1, alors on a calculé Q moins étroit. Étroit est la matrice identité au carré. Voilà, donc étroit, c'est la matrice identité. C'est que dit 1 sur la diagonale. 1, 0, 0, 0, 1, 0, 0, 0, 1. Voilà, la matrice Q vient là, donc la matrice Q. Q égale, on a la matrice Q, les colonnes là, moi, epsilon prime 1, epsilon prime 2, donc les colonnes là, donc je n'en ai que ça va. Narcisse Theta, Narcisse Juge, Khmsa, Arba, Juge, Khmsa, Theta, Theta. Voilà, donc la question, je vais dire automatiquement, ça appelle à 0. Q, je vais vous dire comme justifié, je vais calculer Q, moins étroit. و كاري الى حسبناها غادي نلقاو هي 0 لاحظوا معايا هاد الزيرو اللي كنكتب هنا ماشي الزيرو ديال اغ يعني ماتريس هادي راها ماتريس راها بارتيان هادي راها ماتريس دو تاي 3 بارتيان ام 3 دو اغ ماتريس كاري دو تاي 3 كنقصد ملي كندير الزيرو ما كنقصدش بها اغ حيت هادو حيت هادي ماتريس كيو مون اي 3 سيتي ماتريس Donc la question est ou la question B, la question A, la question B, alors on déduit l'inverse. On déduit l'inverse Q moins 1 de Q. L'inverse Q moins 1 de Q, de la matrice Q. De la matrice Q. Donc, on va dire que nous avons une Q moins 1, on va dire que nous avons Q moins étroit. Après la question précédente, Q moins E3 au carré, on a dit que c'est 0, c'est la matrice nulle. Donc, on va développer. Donc, je mets Q moins E3 au carré, il y a Q moins E3 fois Q moins E3 égale à 0. On développe H.
Donc ceci équivalent à 2. Donc il y a Q au carré. Q au carré moins Q. C'est-à-dire moins 2Q automatiquement, moins Q et moins Q, moins 2Q. Plus E3 au carré, il y a E3. Égal à 0. Donc, ceci équivalent à dire, donc E3 égale, donc E3 égale, donc moins Q, et une fois que j'ai moins Q au carré, plus 2Q. Donc voilà, donc ceci équivalent, je peux factoriser Q à gauche et à droite. Donc si je factorise par Q à gauche, donc j'aurai donc CQ moins Q plus 2 et 3. Et qui est égal, je peux factoriser par Q plus. Je peux factoriser par Q à droite, moins Q plus 2 et 3Q, et ceci égale à E3. E3. Voilà, donc la matrice d'Yenna inversée, Q est inversible, ou l'inverse d'Yenna, où est-ce? Q moins Zahia, moins Q plus 2. Et 3, la matrice inversible et Q moins 1 égale c'est moins Q plus 2 et 3. Maintenant, les calculs, Q moins 1, je vais vous passer une seconde, je vais vous passer une seconde. Donc, Q. Et la matrice inversible et son inverse, Q moins 1, l'inverse de Q, on a hier 2 et 3, moins Q. Donc, on a déjà de ça de l'hissab, de ça de les calculs. Donc, il y a 6, il y a 6, 6, 3, 2, 3. Moins 5. Moins 5, moins 2, moins 2, moins 5, moins 3, moins 1. L'inverse de là. Maintenant, on déduit la question 4. Maintenant, on déduit. On déduit que le système. Le système epsilon prime égale epsilon prime 1. Est-ce qu'on a epsilon prime 1, epsilon prime 2, ou mal les colonnes de la matrice Q, qui est une base de R3. Je ne prends pas l'âge, je vais mettre epsilon, epsilon, epsilon prime 1, epsilon prime 2, il y a 2, soit Q la matrice carré, d'ordre 3, de colonnes, epsilon prime 1, epsilon prime 2, epsilon prime 3, pour moi les colonnes, bien, la matrice DNA Q. Alors là, on déduit que le système est une base de R3. Qui s'agit de dimension du cardinal de la famille. Donc, le cardinal de l'A, de l'Y prime,
كيساوي كيساوي 3 اللي هو الديمونسيون ديال اف 3 دونك باش نبين بان هاد لا فامي لي سيتيون باس بحال اللي درت قبيله اي سوفي دو مونتري كو لا فامي ايبسيلون بريم اي ليبر montrons que la famille que epsilon prime est libre. Voilà qu'on est là de moi. Nous avons dit que nous avons dit qu'on déduit. Je veux dire que nous avons dit que nous avons dit que nous avons dit que la famille est libre. La famille epsilon prime est libre. Nous avons déjà bien, nous avons déjà bien la matrice Q diana est inversible. Comme Q. Inversible, donc automatiquement on a de la famille epsilon est libre. On va chercher la famille est libre car Q est inversible. Est-ce que bien là, quand tu commences de manière, quand tu commences à dire que la famille des vecteurs, par exemple, E1, E2, on a deux vecteurs qui sont jumelés, par exemple, on a deux vecteurs V1, V2. Quand tu dis par exemple V1, il y a un jumelé, par exemple, ou V2, par exemple, il y a, on dit un zéro, on dit un jumelé zéro, mais je vois pas, jumelé zéro, V2, il y a trois ça. هي واحد جوج دونك هاد لا فامي هادي باش نبينها كيما كومبليم كاينين بزاف لي ميثود باغمي لي ميثود لي يمكن لي نابليكي لا ديفينيسيون يمكن لي نخدم ديتيرمينو لاحظوا معايا ديتيرمينو كنمشي ناخد في ان كنكتب لي كومبوزون ديالها جوج زيرو كناخد في دو كنكتب لي كومبوزون ديالها واحد جوج الا كان هاد ديتيرمينو كنحسبو هاد ديتيرمينو الا حسبتو شحال كيساوي هي جوج في جوج اللي هي اربعه ناقص واحد في صفر اللي هو في صفر جوج في جوج ناقص واحد في صفر اللي هو صفر ديتيرمينو كيساوي اربعه كيخالف الصفر الا كان ديتيرمينو كيخالف الصفر اوتوماتيكمون هاد هاد لا فامي اي ليبر صافي يعني باغمي لي ميثود ممكن ديرو هاد القضيه ديال ديتيرمينو كتاخد ديك لي فيكتور ديالك لي فيكتور ديالهم كتدير ماتريس لي كولون هاد الماتريس هما لي كومبوزون ديال الفيكتور ديالك مثلا سي ان شنو هي الكولون سي ان فيها لي كومبوزون دو فيكتور في 1 هذه سي 1 الكولون الثانيه شنو فيها فيها لي كومبوزون دو فيكتور في 2 كيديتيرمينو الا لقيتي ديتيرمينو كيخالف صفر اوتوماتيكمون كي لا فامي اي ليبر لاحظوا معايا حنا هاد كيو ديالنا لقيناها انفيرسيبل بويسكي لي انفيرسيبل دونك ديتيرمينو اوتوماتيكمون ديتيرمينو ديال كي راه نون نيل راه ديفيرون دو زيرو حيت باش تكون ماتريس انفيرسيبل دونك ديتيرمينو ديالها كيخالف زيرو دونك هاد الماتريس ديتيرمينو كي كيخالف زيرو دونك هاد لا فامي اي ليبر فوالا اي باغ سويت دونك نمسح هاد الشيء دونك باغ ميليميتر ماشي بالضروره تطبقوا لا ديفينيسيون كيكون ممكن تلعبوا على هاد القضيه ديال ديتيرمينو تاخذ لا فامي ديالك دير ماتريس لي كولون ديالها هما لي كومبوزون ديال ديك لا فامي و تحسبوا الديتيرمينو الا لقيتي الديتيرمينو كيخالف زيرو اوتوماتيكمون هاد لا فامي اي ليبر فوالا دونك انسي انسي ايبسيلون بريم كي تيغالا ايبسيلون بريم 1 ايبسيلون بريم 2 epsilon prime 3 est une base de 1, 3. Voilà. D'abord, je vais vous poser un sujet qui est le plus important. Après le sujet, la question déterminée. La matrice de F, les bases E prime, Y prime.
في الاول انا حددت، لاحظوا معايا في الاول في لا كيسيون اول سؤال حددت غير الماتريس ديال اف لي باس كانونيك. دابا بدون لي باس ما بقاش لا باس اولى هو السؤال اللي طلبوا مني انني نحدد الماتريس ديال هذا ا هنا اخرين الماتريس ديال ديال لابليكاسيون لينيير اف لا باز او ايبسيلون. دابا ما بقاش خدام في ايبسيلون وليت خدام في دو باز وحدين اخرين، وليت خدام في او ترين ايبسيلون ترين. الماتريس هذه ابترين سميناها سموها ابترين. دونك باش نصرفو لا سيتياسيون هنا غادي نوضعو. دونك شنو عندي؟ عندي هنا اف ياك غادية من اغ دو، اغ دو دونك خديت هنا لاباز هو او، دونك هادي هي اف، دونك الماتريس ديالنا دونك فيغ اغ تخوا، و لاباز لي كنت خدام بيه في اللول هو ايبسيلون. هنا حددت ا شنو هي؟ ا هي الماتريس ديال اف هاد لي دو باز او ايبسيلون. هذا هي السؤال الاول اللي جاوبت عليه، طلبوا منا نحددوا هاد لي باز باش تبان. فوالا هنا اخ 3 ايبسيلون. دابا ما بقيتش خدام في هاد لي دو باز، وليت خدامين في وحدين جداد، خديت خدام في اف 2 ديت هنا واحد لاباس عطاوه لنا هو اوبريم اوبريم. نفس الشيء هنا خديت باز جديده اخ 3 ايبسيلون بريم. دابا انا كنقلب على هاد اوبريم هي الماتريس ديال اف فهاد لي دو باز اوبريم ايبسيلون بريم. دونك باش نحدد هاد الماتريس هادي كاينين دو ميثود، اما غادي نمشي نابليكي لا ديفينيسيون، نمشي نابليكي ولا ديفينيسيون دونك، ولا كاين الميثود الثانيه ماشي علاش درت هذه، كاين دو ميثود، اما نابليكي لا ديفينيسيون ديالي ولا كاين ميثود ثانيه. لاحظوا معايا نمشي نديرو الميثود الاولى اللي هي الديفينيسيون. شنو معنى الديفينيسيون؟ غادي نمشيو بحال اللي درنا قبيله في درنا ديفينيسيون درنا واحد ليكزومبل ديال الماتريس واحد لابليكاسيون لينيير. دونك باش نصوبو دابا هذه ابليكي ديفينيسيون على دي دو باز او بريم ايبسيلون بريم. كاينه ميثود سهل كتعتمد على لي كالكيو، غادي نديروهم بجوج. غادي نديروهم بجوج. دونك لاحظوا معايا شنو غادي يمشي. دونك ا بريم ا بريم دونك كتساوي قلنا غادي نديروهم. دونك غاديه الماتريس ديالنا فيها 3 ligne ou 2 3 lignes ou 2 colonnes. Ça va dire R2 R3. Il y a 3 de lignes ou 2 colonnes. On a un échelon qu'on dit, on dit on a epsilon prime 1 epsilon prime 2. Bon, on va aller de chez Bano. On dit on dit on a F ديال دونك اف ديال او بريم ا، هنا كنديرو اف ديال او بريم دو. دونك هنا كنديرو ايبسيلون بريم ا، هنا كنديرو ايبسيلون بريم دو، هنا ايبسيلون بريم 3. فوالا دونك هادي هي الماتريس ديال اف فلي باز او و ايبسيلون. دائما ليسباس دو ديبار هو اللي كنحسب لي زيماج ديالو او بريم، و ليسباس داغيفي هو ايبسيلون بريم. فوالا دونك كنمشي نحسب اف ديال او بريم ا، ولكن هنا ماشي نكتبوش في لاباز كانون، كنمشي نحسبهم في لاباز ايبسيلون بريم ا و ايبسيلون بريم دو و ايبسيلون بريم 3. دونك الا مشينا حسبنا اف ديال او بريم ا اللي هي اف
دونك شحال هي اف بريم؟ هي جوج ناقص ثلاثة، هي اف جوج ناقص ثلاثة. إلا مشيت حسبتها هادو دي كالكيلا نكتبهم مباشرة، غادي نمشي نحسبها، غنعوض إكس بجوج و إيكغيك بثلاثة. عاطينا في الأول، في الأول عاطين ليكسبخيسيون ديال إف دو إكس إيكغيك، عاطينا دونك نكتبها ديريكتومون. دونك إلا مشيت حسبتها نلقاها هي واحد زيرو واحد. غادي ندير غير هنا غاطيل ديالها باش تتبعو معنا. قلنا اف دو اكس ايكغيك نكتبوها هنا، اف دو اكس ايكغيك قلنا هي 5x بلس 2y 3x بلس 2y اي 2x بلس ايكغيك و ايبسيلون بريم 1 ايبسيلون بريم 2 Epsilon prime 3. Voilà, donc le chiffre entre parenthèses, donc epsilon prime 1, final, ou un apis, un bar, un apis, l'état juge, un apis juge. Epsilon prime 2, à part une là, ou un sal bar juge. و إبسيلون بريم 3 هو 5 3 3 3 دونك 1 1 دونك غادي نكتبو هاد إف ديال أو بريم أ خصني نكتبها في لاباس إبسيلون بريم أ هاد لي فيكتور لي خصني حيت هادي عطينا في لاباس كانونيك دابا خصني نكتبها في هاد لاباس إبسيلون بريم أ إبسيلون بريم 2 يعني خصني نكتبها أون فونكسيون ديال epsilon prime 1 et epsilon prime 2. Donc, j'ai une top IA. Si elle a ouvert, elle a ouvert du juge, je n'ai pas le temps. On se met à la chance. Ça, on a un peu de temps. Epsilon prime 1, donc, quoi? Prime 1, je vais voir qu'on a ou un juge, je n'ai pas le temps. 3, donc 10, c'est 4. Donc là-dessus, on ne pense pas que l'idéal, donc c'est 1, 0, 0, 1. Mohamed. Donc, je vais me dire que je suis en match. C'est un prime 1. C'est que dans mes données. 2, 1, 3. 1, 3, 1, 6, 6, 4. 4. Donc, à l'heure du calcul, je pense que les comptes vérifieront, mais ça fait. Donc, les comptes vérifieront. Voilà, donc, c'est 1, 0, 1. ماعرفتش جو بونس المهم نخليكم دوي في هاد لي كالكيل واحد صيغ واحد ماعرفتش واش صحاح ولا لا. المهم الميثود هي هادي، دونك هاد واحد يمكن لي نكتبها واحد شنو عندي، دونك هاد واحد يمكن لي الا بغيت نكتبها يمكن لي نكتبها بهادي وهادي اون فونكسيون ديال ايبسيلون بريم او ايبسيلون بريم 3 اللي هي 0 فوالا تجينا هي ايبسيلون بريم 1 اللي هي 5 اللي هي ايبسيلون يمكن لي نكتبها هي ايبسيلون بريم 1 plus epsilon prime 2. Donc, head f dl e prime 2, neuf chez f dl e prime 2. Donc, 1, 1, alqa 1, 1, 0. Voilà. Donc, f dl e prime 2, il y a 1, 1, 0. Link, link, bas. En fonction dl... Voilà, donc, Juno. واحد واحد صافي فوالا هي ايبسيلون بريم 1 بليس ايبسيلون بريم 2 ونمشي نعمر هاد الماتريس ديالي تجينا واحد واحد في الكولون الاولى واحد واحد زيرو واحد واحد نو واحد سي 3 بليس ايبسيلون بريم 3
فوالا واحد زيرو واحد، واحد زيرو واحد، ثاني غادي تجينا واحد واحد زيرو. لاحظوا معايا هاد الميثود هادي شويه صعيبه، علاش؟ حيت باش انا باش هاد اللي خرجت ليها الاف او بي ام ا خصني نكتبها عاد نكتبها في هاد لاباز ايبسيلون بي ام ا ايبسيلون بي ام بي. هاد الميثود هادي شويه فيها شويه المعاناه. غادي نشوفوا الميثود الثانيه، الميثود الثانيه سهل من هادي وكتعطي الريزلت اسهل. غادي ندير دوزيام ميثود، حيت لا دوزيام ميثود ما غاديش حال نحتاجوا اننا نكتبوا لي فيكتور في لافاز وداك الشيء، غادي نخدموا غير لي ماتريس دو باساج اللي شفناهم قبيله. دوزيام ميثود دونك هادي اسهل، الاولى عاد فيها بزاف ديال ربما ما يبانوش ماشي بسهوله. وعيد شنو قلنا حنا؟ قلنا دابا هاد لابليكاسيون ديالنا من غاديه من ار 2 فاف، هذه اللي عطينا الاولى هي الماتريس الاولى، ا هي الماتريس ديال لابليكاسيون لينيير اف، هاد لي دو باز او و ايبسيلون. دونك عطاونا فيغ اخ 3 و ايبسيلون، دونك عطاونا عاوتاني اخ 2 دو او بريم vers R3 epsilon prime. هذه الماتريس A prime هي يطلبوا منا اننا نقلبوا عليها. فوالا دونك هذه هي A prime، هي الماتريس ديال F لي باز O prime epsilon prime. هنا شنو غادي ندير؟ لاحظوا معايا كاين عندي واحد الماتريس، هذه الماتريس دو باساج من هنا لهنا، كاين واحد الماتريس هذه Q، هي الماتريس دو باساج من لاباز ايبسيلون ايبسيلون بي. غنحد الماتريس كيو حيت هاد ايبسيلون هو لاباز كانونيك. الى درنا الماتريس دو باساج من لاباز ايبسيلون بي من ايبسيلون نلقاوها هي كيو. نفس الشيء هنا ماتريس دو باساج بي، الى بغيت نكتبها ماشي صعيبه باش نحدد، حيت انا كنعرف بان ايبسيلون بي من ايبسيلون 3 مي كيكون عندي لاباز، مين كنبغي نحدد مين كيكون عندي لاباز دو ديبارت هو هذا لاباز كانونيك ديال اخ 3، مين كنبغي نحدد هاد كيش كندير؟ كنمشي ناخذ لي فيكتور ديال ايبسيلون بريم ونكتبهم في لي كولون. الماتريس هادي كان باش نحدد هاد الماتريس هادي دو باساج سهله، الا كان مادام عندي هاد لاباز هذا هو ايبسيلون كناخذ هاد لي هاد لي فيكتور ديال ايبسيلون بريم. شنو هما؟ هما اول شنو هو ايبسيلون بريم؟ هو ناقص 4 ناقص 3 ناقص 2. كنمشي للكولون الاولى وكنعمرها ناقص 4 ناقص 3 ناقص 2 وكنحدد الكولون الاولى. نمشي عاوتاني للفيكتور الثاني ديال ايبسيلون بريم، شنو الفيكتور الثانيه؟ هي ايبسيلون بريم 2. شنو هما لي كومبوزون ديالها؟ 5 4 2. غادي نجي للماتريس الثانيه هذه الكولون الثانيه وندير 5 4 2. نفس الشيء الكولون الثالثه هي 5 5 3 3. مي كيكون عندي لي سباس دو ديبار هو لاباز كانونيك وكنشوف الباز جديده، مي كنجي نحدد ما كيكونش عندي صعوبه باش نحدد هذا الماتريس دو باساج بسهوله كنحددها. دونك هذه هي كيو فوالا. نفس الشيء هنا بالنسبه للبي، قلنا ايبسيلون بريم ان، عطينا ايبسيلون بريم ان هي نكتبهم هنا ايبسيلون بريم ان قلنا هي 2 ناقص 3 ايبسيلون بريم 2 هي ناقص 1 2 ناقص 1 2. هنا كنعتذر هذه 3 هنا في هذه الاكسبرسيون ديال اف، هذه 3 بليس 3 ايكغيك فوالا. ما دابا قبيله كنمشيو لي كالكول ما كيخرجوش هما هادوك، دونك هادي 3 ايكغيك 3 اكس بليس 2 ايكغيك 2 اكس بليس ايكغيك. يعني ديجا في الاول كتبت ليكسبريسيون ديال هاد الاف، دونك ترجعوا له. دونك باش نفس الشيء باش نحدد هاد الماتريس هادي هاد كيو، الماتريس دو باساج من لاباز كانونيك او او لاباز كانونيك اف 3 فيغ او بريم. نفس الشيء كناخذ هاد كيو نسميها باش ما نخلطهاش نسميها بي، هاد الماتريس هادي نسميها هي بي بي. دونك هادي الاولى كي هاد بي، شنو هي الماتريس دو باساج؟ كناخذ هاد لي فيكتور
ديال او بريم. او بريم اشني فيها جوج ناقص ثلاثة، دونك كنمشي للكولون ديال الماتريس بي ندير جوج ناقص ثلاثة. او بريم دو هي ناقص واحد جوج، دونك هذه هي ناقص واحد جوج. فوالا كنبغي لي فيكتور كولون، كنرجع لي فيكتور لين او بريم ان كتبتها في الكولون، لي كومبوزون ديالها كتبتهم في الكولون الاولى، والفيكتور او بريم دو لي كومبوزون ديالهم كتبتهم في الكولون الثانيه. قلنا هاد بي، هاد بي شنو هي؟ هي الماتريس دو باساج من لا باز او او بريم. نفس الشيء هاد كيو هي الماتريس دو باساج، كيو هي الماتريس دو باساج من ابسيلون ابسيلون بريم. فوالا ان فوا حددت هاد لي دو ماتريس باش نحدد ابريم، ماشي صعيبه دونك الباقي ساهل. دونك لاحظوا معايا هادي تيوغيم، ولكن انا ابليكيتها ما بغيتش نكتب تيوغيم مباشره، ابليكيتها باش تعرفوا عليها. ابريم اللي هي الماتريس ديال اف ابريم ايبسيلون بريم كتساوي، لاحظوا معايا شنو غادي نمشي، نمشي عكسيا بحال اللي غادي نطلق نطلع من هنا. هذه لاحظوا معايا باش نمشي من ايبسيلون ايبسيلون بريم خصني نضاف في كي، باش نرجع باش نمشي في هذا لو سونس ريسيبروك كنضاف في كي موان زان، يعني لانفيرس. باش نمشي من لاباز ايبسيلون ايبسيلون بريم كنمشي بكي، ولكن باش كنرجع كنرجع بكي موان زان. لي ماتريس دو باساج هم انفيرسيبل كي موان زان ياك، وكنضافها في الماتريس ا فوا ا فوا بي. دونك كي موان زان كندير كي موان زان دونك فوا ا فوا بي. فوالا دونك هذه هي الماتريس ديالنا. دونك الماتريس ديالنا اش كندير؟ كي موان زان فوا ا فوا بي موان زان فوا ا اللي هي الماتريس ا ديالنا فوا بي، سيتادير كي موان زان سي كوا ا سي لا ماتريس دو اف دون لي باز او ايبسيلون و بي. بي هي الماتريس دو باساج من لا باز او او بي. ونحسب هادو دي كالكول ساهلين، كي موان زان سبق لي حسبتها غادي نعوض. بي عندي معروفه الماتريس اف لا باز او ايبسيلون عندي معروفه، هذا دي كالكول ديال تخوا لي ماتريس، الماتريس هادي سهل انني نحسبها صافي. دونك هذه سهل بالنسبه سهل من الميثود اللي مقبله، هذه سهل انني نحددها. دونك نديرو لي كالكول دونك كتساوي كي موان زان حسبناها، قلنا هي صوبنا في لاكيستيون اللي قبل عطاوها لنا هي 6 3. هاد التيوغيم كدار في الكوب، هذه التيوغيم هذه ليكسيس هاد ابريم كاينه في الكوب، ولكن انا شاري في ليكزيرسيس غير باش ما نكثرش من الكوب، ربما ملي كتشوفوا لابليكاسيون واحد كيعقل عليه كثر. دونك 2 6 2 موان 5 ربما حتى لو شافها الواحد فيكم ما ظنش بانه ربما تبانو زعما لي زابليكاسيون ربما تقلوش كيدير ما عرفش يابليكيها. دونك موان 2 موان 2 دونك موان 5 هاد لو سونس اللي مشيت فيه خصك تحتارمو بكي موان زان. لاحظ معايا بديت بكي موان زان، فين غادي كي موان زان فوا ا في هاد لو سونس ماشي تقلبهم، يمكنلكش دير بي عاد كي لا اصلا ربما ما عندكش ربما بعض الشخص ما يكونش تاني با بيان ديفيني، ما يكونش ديفيني هذا البرودوي بي فوا ا فوا كي موان زان. دونك موان دو موان زان موان دو موان 3 موان زان فوالا. دونك في الماتريس ديالنا اللي اصلا هذه حددنا كتبناها في الاول هي 5 3 5 3 3 2 2 1 دونك فوا بي. بي اللي عاد صوبناها دابا فوا بي، دونك شنو هي بي؟ هي جوج ناقص واحد موان 3 2. فوالا دونك إلا درنا هاد لي كالكول غادي نلقاو هاد الماتريس هادي، دونك 1 0 بون نخليكم تأكدوا 1 0 1 1 1 0. دونك انا حددت هاد الماتريس ديالي في هاد لينوفي باس، هاد ليكزيرسيس ديالو وعاودو باش الواحد يعقل على هاد الشيء، راهو جوج وثلاثة باش الواحد يعقل عليه مزيان. دابا غادي نديرو اكزيرسيس واحد اخر، اكزيرسيس
que vous l'énoncez. Si les changements de base, le y a quand même. Donc, l'exercice, c'est l'interpolation de Lagrange. Et soit. Interpolation de Lagrange. L'exercice, c'est là, c'est que le tchat flensam. C'est que le tchat flensam pour l'examen. Interpolation de Lagrange. Donc, soit. Donc, soit S égale, donc, 1 X X carré 3 la base canonique de R3 de X. Canonique de R3 de X. Alors, déjà qu'on a vu un R3 de X, c'est un R espace vectoriel de dimension 4. Canonique de R3 de X. En général, dimension d'IL Rn de X. En général, dimension d'IL Rn de X ou n plus 1. Dimension d'IL Rn ou la Kn de X, en général, il y a n plus 1. Je n'ai Rn de X, c'est l'ensemble des polynômes de degré inférieur ou égal à n, à coefficient tant R. Voilà, donc la base canonique de R3. Là, je vais vous dire vector 1, juge X, 1, juge 3, 4. Voilà, la base canonique de R3 est P. La base canonique de R4. La base canonique de R4. Je n'ai pas la base canonique de R4. 1, 0, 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 0. Ou le quatrième vecteur, il y a 0, 0, 0, 1. Quand on voit la base canonique, on considère, l'application linéaire. On considère l'application linéaire. On considère l'application linéaire F de R3 de X vers R4. Donc, de la matrice on a la matrice de l'application linéaire. Donc, si on voit la matrice A, égale, c'est la matrice de F dans les bases P, S et B. S, P. Donc, je prends 1, 1, 1, 1. Dimension de R4, 3, 20, dimension de R3 de X, 4. Donc, est-ce qu'on matrice carré de taille 4? 1, 1, 1. 0, 1, matrice 0, 1, matrice 1, juge. 0, 1, 1, 4. 0, 1, ناقص 1, 8.
Pour la première question, hein, on a trouvé l'inverse de A. À la question, on a dit déjà que ça les calculs. Trouver la qui est une méthode de machine de calcul qui est une élimination de Gauss qui est la méthode d'un surdéterminant transposé de la matrice. Donc, il y a une méthode de calcul inverse. Donc, c'est des calculs. Donc, on va vérifier comme l'inverse. On va vérifier comme l'inverse. Sinon, on va vérifier comme l'inverse. Sinon, on va vérifier comme l'inverse. Tu vois, c'est le maïa fait privé. On va vérifier comme l'inverse. Comme on va vérifier comme l'inverse. Comme on va vérifier comme l'inverse. Comme on va vérifier comme l'inverse. Trouver l'inverse de A. Voilà donc l'inverse de A. Tout va atteindre un résultat automatiquement. Donc, c'est comme le résultat Mubashar. Donc, directement, on a un résultat. On a déjà que des calculs. Donc, A moins 1. A moins 1. Donc, il y a un word. Il y a quoi là, je vais faire les calculs, donc un 1, c'est ma matrice de taille 4, il y a une serviette, et ça, donc 1, matrice 1, elle est juge, on a matrice 1, matrice 1, 1, elle est juge, 0, 1, واحد على جوج واحد على جوج ناقص واحد على جوج دونك زيرو ناقص واحد على ثلاثة واحد على جوج ناقص واحد على ستة زيرو ناقص واحد على ستة زيرو واحد على ستة المهم من الأحسن ديروا لي كالكول غير باش تعودوا على هاد لي كالكول باش تعودوا تتعلموا تخدموا هاد لي كالكول واحد الضربة خصو يحسب ويعاود باش يتعلم يدير هاد لي كالكول فوالا دونك هادي هي أ موان زا السؤال اللي من بعدو قالوا لنا أون دي دوي كو إف إيتا نيزوموفيز لا كيسيون دو On dit que F est un isomorphisme. Je pense à la question très bien. On dit que F est un isomorphisme. Je pense que je vais déjà dire un petit peu de l'ensemble CNES. Isomorphisme. Isomorphisme, qu'on a application linéaire bijectif. Donc, F est un isomorphisme de R3 de X vers R4. Donc, la question, je pense, très bien. Là, je pense qu'on a déjà un inversible. On a déjà une matrice inversible. On a l'inversible là. Donc, F est inversible et par suite, c'est un isomorphisme. Donc, on a A, la matrice d'un inversible. A inversible. Donc, ceci implique automatiquement que F, il y a une bijection entre la matrice, l'application linéaire et la matrice d'un. Donc, F inversible. Voilà, c'est une application linéaire inversible. Et par suite, F est un isomorphisme. Isomorphisme. Voilà, donc, en dessous de la question, Nimbado.
السؤال اللي من بعده قالوا لنا دوني question 3 قال لك دوني دوني لا ماتريس دو ام وان ز ماتريس اسموها هما لا ماتريس ام دو اف موان ز دون لي باز اس بي Cela c'est BS P S voilà PS هذه جا لاحظتوا معايا شنو كنا قبيله عندنا A عطاونا A هي الماتريس ديال F في باز S P S voilà base fly base S P voilà S voilà base canonique dial R de x ou P voilà base canonique dial R 4 de x donc cette matrice dial F moins il y a moins le plus petit là c'est seul le واحد يثبت حيت دابا A هي الماتريس ديال A هنا عندنا R 4 de x x voilà باش نشيماتيزيوها هكا عطينا هنا عطينا اخ 4 دو اكس سي با سي اخ 3 دو اكس اخ 3 دو اكس وعطاونا لا باز اللي خدام فيها هو لا باز شنو سماوها سي اس ولا اس ولا باز اللي خداوها فوالا دونك هنا عندنا الماتريس هنا عندنا عاوتاني اخ 4 عطاونا موني دو لا باز بي هذه هي A اللي عطاونا الماتريس ديال F سيري باز S اي بي دونك الماتريس ديالنا F هي A موان زان A موان زان هي الماتريس يعني خصنا نقولوا اي سوفي دو دير سي A موان زان يعني خص الواحد يتعرف عليه لحظه هذه A موان زان شنو هي؟ هي الماتريس حيت الماتريس انفيرسيبل دونك هي لا ماتريس F c'est un isomorphisme de F moins 1 min P vers S. Voilà. Donc, avec ça, la matrice, ainsi, la matrice, donc la réponse. La réponse, c'est exactement la matrice de F moins 1. PS les bases PS مزيان دابا غادي ندوزو السؤال اللي بعدو دونك لا كيسيون 4 لا كيسيون 4 قالوا لنا مونتري كو montrer que quel que soit P appartient à R3 de X F de P donc F de P égale si P de 0 P de 0 P ديال واحد P ناقص واحد P ديال جوج P ديال جوج فوالا لا كيسيون سي دو مونتخي كيلكو سوا P أبارتيان إر 3 دو إكس حيت F ديالنا من غادي غادي من إر 3 دو إكس فيغ إر 4 F دو P ديالنا هي هادي دونك ناخذ واحد الماتريس واحد البولينوم P ونمشي نحسب اف ديال بي ديالها وفي نفس الوقت نمشي نحسب بي ديال 0 وبي ديال 1 وبي ديال موان زان وبي ديال 2 دونك سوا نديرو لا ريبونس دونك سوا بي
Donc, faire aller une dire A plus BX plus 6X carré plus DX 3. C'est X carré plus DX 3 appartient à R3 du X. Voilà, donc on va aller un petit peu P d'IL 0. Donc P d'IL 0, on a un autre qui est A. P, bon, P de 0 qui est A. P de 1. P de 1, il y a A plus P plus C plus T plus C plus T. Donc, je vais vous dire que c'est P de ناقص جوج ناقص واحد P de moins 1. P de moins 1. Donc, P de moins 1, c'est A moins P. Donc, c'est A moins P plus C moins T. Donc, où P il y a le juge. P il y a le juge. Donc, il y a A plus 2P plus au carré, il y a 4 plus 4 C plus 2, donc c'est 8 D. Voilà, d'abord, je vais vous dire F de P. Donc, pour calculer F de P, donc F de P, je vais vous dire que je vais vous dire la matrice de A. On va voir les composants de L. Pour calculer F de P, je vais vous dire la matrice de A. On dit A. Et A est la matrice de LF. Dans les bases SP, on dit A. On dit A. Les composants de LP. Donc, on dit A, B. Donc, A, B, C, D. Donc, A, B, C, D. Donc, égal. Donc, ceci équivalent. Donc, je vais remplacer. Je vais remplacer A de la déjà atteint la matrice A. Donc, il y a 1. Donc, c'est bon A. Donc, 1. 1. 1. 1. 0. 1. Naqis 1. Juge. 0. 1. 1. 4, 0, 1, ناقص 1, 8. Donc, A, B, C, D. Donc, ceci est égal. Donc, j'ai une multiplication, donc, le produit matriciel. Donc, j'ai A. C'est-à-dire, j'ai A plus P plus C plus D, A plus P. Plus C plus D. Donc, tenir à l'origine A moins P plus C moins D. Donc, le troisième A plus 2P plus 4 C plus 8D. 8D. Voilà, l'intelligence basse, c'est exactement moi P de 0. P de 0. P de 1, P de moins 1 et P de 2. Voilà, et par suite, il y a F de P de 2. Donc, est-ce qu'il y a une matrice A fois A, une matrice A fois A, B fois B, F de P. F de P égale, il y a P de 0. Le gars qui n'a pas de droit.
دونك بي 0 اللي هي ا بلس بي شنو واش نعاودوها دونك مباشره نكتب هي بي هي بي 0 بي 1 بي 2 موانز بي 2 فوالا دونك جاوبنا على السؤال السؤال رقم 5 لا كيسيون 5 قالوا لنا اون ديدوير Donc, on déduit que le polynôme P il observe les problèmes qui traitaient ou les polynômes d'interpolation de Lagrange. Donc, on déduit le polynôme P tel que le polynôme Hadi, qui se vérifie P0, tel que P0, il y a 5. P0 égale à 5. Ou P. Il y a le 1 égale à 4. Égale à 4. Ou P. Il y a le moins 1, il y a 0. Il y a 0. Ou P. Il y a le juge. Donc, le polynôme est là, il y a un polynôme qui a des conditions f de p de là. Donc, on va voir le polynôme f de p de là, on a les images. Donc, les images sont là. On va voir le cas de p. Voilà, donc la réponse. Voilà, donc là, je vais faire F de P. F de P, je vais faire P de 0. Déjà, bien sûr, F de P, il y a P de 0, P de L, P de 0, P de 1, P de L. Il y a P de 0, d'après la question précédente, quand on a F de P, il y a P de 0, P de L1, P de L moins 1, P de L2. La douche qui sait où il y a, il y a 5, 4, 5, 4, 0, 9. Voilà, donc F de P, que tu sais, la lettre, qu'on a dans l'application F bijectif. F de P. F de P égale à. Donc, c'est bon, F de P égale, qu'on a dans l'application bijectif 5, 4, 0, 9. Donc, ceci est équivalent, on va composer F moins 1, on va dire le cas P, on va composer F moins 1. On a F moins 1. Voilà, donc on a F moins 1 en F et P. Il y a une piche qui est de il y a F moins 1 d'IL 5, 4, 0, 9. Voilà, je vais faire F moins 1 de 5, 4, 0. On a déjà l'expression d'IL, l'expression d'IL matrice A moins 1. Donc, باش نحسب f moins 1 ديال هذا, c'est exactement ce que vous calculez. C'est exactement. Donc, p. Donc, p égale, il y a a moins 1. Il y a une matrice ديالنا a moins 1 fois les vecteurs 5, 4, 0, 9. Voilà, donc, la chérie de votre chérie. Donc, باش نحسب f moins 1 هذا. Donc, F moins 1, 2, dièse 5, 4, 5, 4, 0, 9. C'est exactement calculé. Donc, c'est bon, non?
9 moins 1, 10, 5, 4, 0, 9. Donc, c'est exactement, il y a A moins 1. Et je vais faire A moins 1, c'est le vecteur 5, 4, 0, 9. Normalement, est-ce qu'il y a un isomorphisme? Donc, on devrait être là. Donc A moins 1 fois 5, 4, donc la matrice A moins 1, déjà, donc il y a 1 de la 600. La matrice A moins 1, c'est bien les questions les plus belles. 1 de la 600, donc là, je ne sais pas. Donc 600, matrice l'état. 600, matrice l'état, matrice 600. 0, 600. 3, ناقص 3. 0, ناقص 2. 3, ناقص 1. 0, ناقص 1. 0, ناقص 1. 3, les composants 5, 4, 0, 9. Donc voilà, donc ceci est égal. Donc, à la règle du calcul, donc à la 5, 0, moins 3, 2. Voilà, d'où P moins 1. Je dois pêcher la matrice, il y a des 5 fois. Et le vecteur, il y a un fois 1, x, x carré, x 3. Il y a 5x, 0 fois x, il y a 0, moins 3x carré, plus 2, x3. P, je nous y a. Donc, on a fait dire P, il y a f moins 1, il y a 5, 4, 0, 9. Donc, il y a 5, plus 0 fois x, il y a 0, moins 3x carré, plus 2x3. Justifie ou aide de l'ordre de quelqu'un ou pas ma part. Déjà, la première chose, c'est un chien, ou pas ma part. C'est mieux, on a comme ça, ou de l'ordre de quelqu'un. Nous avons calcul. D'abord, on a besoin d'exercice ou d'accord. Donc, exercice. Alors, ça, ou de l'exercice, c'est bon. Des matrices de passage, ou de l'exercice, ou je vais vous donner la matrice de passage P et P. P moins 1. Donc, quand ça n'est pas exemple, je vais vous donner A. Quand ça n'est pas exemple, A, c'est un E, la base E, vers E, un endomorphisme, E prime. On est le quand P est le passage. P est le passage de la base E, E prime. On a la matrice de passage inversible, où l'inverse de là est P moins 1. P moins 1, شنو هي العكس ديالها؟ هي الماتريس دو باساج من لا باز او بريم او. لي ماتريس دو باساج سو انفيرسيبل. دونك الا كانت P هي الماتريس دو باساج من لا باز او بريم، الانفيرس ديالها هي الماتريس دو باساج من لا باز او بريم فيغ او. كنا خدمنا عليه في لا كيستيون بريسيدون. دابا غادي نشوفوا هذا ليكزيرسيس هذا. الناس حتى هو جيبو من الانصام. سادة حطوا كانوا حطوا لهم واحد العام شنو العام هذا 2017 2018 كانوا حطوا لهم في الانسام دونك اكزيرسيس حطوا لهم في الاكزام هذا 2017 2018 بولي نونسي ليكزيرسيس exercice donc soit E le sous-espace vectoriel E le sous-espace vectoriel de F R vers R. Je n'ai F de R vers R, il y en a l'ensemble des applications de R vers R. F de RR, il y a l'ensemble des applications de, définies de R vers R. Voilà. Donc, engendrer
engendrés par les fonctions engendrées par les fonctions engendrées par les fonctions donc E1 donc E1 atteint hier l'exponentielle de 2x cosinus x E2 donc atteint E2 hier c'est l'exponentielle de 2x sinus x. Pour atteindre E3, ou fonction E3, attendez, il y a l'exponentielle de x et E3 c'est l'exponentielle x. Donc, la première question qu'on a montré que le système P qui est égal à E1 E2 E3 est une base de E. C'est une base de E. Voilà. Si on envoie les sous-L, donc la première question, on a E, le sous-espace vectoriel de F de R vers R, c'est-à-dire l'ensemble des fonctions définies de R vers R, engendrées par les fonctions. Donc, E engendré par les fonctions, l'exponentielle de 2x, cos x, E1, E2, E3, atteint l'expression de là, où le Hajj a montré que le système est une base de E. Donc, déjà, on a fait une base. Donc, c'est libre ou génératrice. On a déjà atteint la famille engendrée par des fonctions. E. Déjà atteint génératrice. Génératrice, on a atteint la par hypothèse. Est-ce qu'on a E? On a E qui s'est ou le vecteur engendré par les deux vecteurs. On a E ou le vecteur. Il y a les deux vecteurs E1, E2, E3. Voilà, donc, on a E1 ou le vecteur, il y a des vecteurs. Donc, ceci est équivalent à ce qu'il y a. Ceci est équivalent à dire qu'on a de la famille E1, E2, E3 et génératrice. Quelle est la définition de génératrice? Une génératrice, c'est un système générateur de E. Ou bien, c'est une famille génératrice. Une famille génératrice de E. Voilà, je n'ai pas besoin de la famille libre. Donc, il y a une génératrice déjà atteinte par hypothèse, donc elle reste à montrer que B est libre. Il reste à montrer que la famille P est libre. Je suis libre d'appliquer la définition. J'ai des vecteurs, j'ai E1, E2, E3, j'ai trois des vecteurs, donc on a fait trois les scalaires. Donc, soit on se nomme alpha ou beta gamma, soit alpha, beta, gamma, appartient à F, tel que alpha, E1, plus beta, E2, plus gamma,
ou 3 égale à 0. À 0, il y a la fonction nulle. Donc la question, c'est de montrer que alpha égale à bêta égale gamma égale à 0. Voilà, donc en tant qu'alpha plus bêta plus gamma est égal à 0, c'est-à-dire que alpha E1 fois plus bêta E2 plus gamma E3 égale à 0. Voilà, donc ceci équivalent à dire que alpha E1 du X, F E1 sont des fonctions E1 du X plus bêta E2 du X plus gamma E3 du X égale à 0, quel que soit X appartient à R. Voilà, donc ceci est égal à 0, quel que soit alpha E1 plus bêta E2 plus gamma E3 est égal à 0. Quel que soit X appartient à R, alpha fois E1 de X plus bêta fois E2 de X plus gamma fois E3 de X égale à 0. Je n'aurais pas dit, c'est-à-dire, donc ceci est équivalent à dire. Donc je n'ai pas E1 de X, c'est-à-dire alpha, l'exponentielle de L de X, en avant placé E1 de X, c'est l'exponentielle de L de X, cosinus X, plus bêta, E2 de X, c'est l'exponentielle de L de X, sinus X, plus gamma, E3 de X, il y a l'exponentielle X égale à 0. Voilà, si c'est vrai, pour tout X, appartient à R. Je vais vous dire, on a des cas particuliers pour X. C'est vrai, la somme qui est 0, quel que soit X, appartient à R. Donc, pour X, on a des cas particuliers. Je vais vous dire, les calculs. Donc, on va dire, pour X égale à 0. Donc, on va dire, pour X égale à 0. Donc, il a dit X est égal à 0. Donc, je vais le cas. Le cosinus de 0 est 1. Donc, le cas alpha, sinus de 0 est 0. Donc, on a alpha plus gamma. Alpha plus gamma égale à 0. Voilà, donc là, je vais trois équations. Donc, l'équation de l'Oulalqueta, c'est le nombre des équations et qui est le nombre des inconnus. Donc, on a une valeur première pour x égale à pi demi. Donc, il a un x pi demi. Donc, le cosinus de pi demi est 0. Donc, le cas bêta, l'exponentielle de. Je vais le sinus là. 2x. Donc, le cas bêta fois l'exponentielle de p. Voilà, bêta fois l'exponentielle de p plus l'exponentielle plus gamma l'exponentielle de pi demi égale à 0. Voilà, donc il a multiplié fois l'exponentielle moins pi demi, alpha, il a multiplié le chiffre l'exponentielle moins pi demi. Donc, j'ai dit bêta fois l'exponentielle de pi demi plus gamma égale à 0. Schneiders redapt l'exponentielle de l'axe pi à juge. D'abord, l'exponentielle moins pi sur 2. Voilà, donc la valeur delta. On a x, les valeurs les salines. 0 pi à juge, on a pi. On a choisi, je mets ça valeur, on a 5 pi sur 13. Les valeurs les salines, on a
Donc, P, P, 0, P, P sur 2, P sur 4, il y a des valeurs, les salariés, bon, donc pour X, donc on a du P. C'est des valeurs qu'on a fait cosinus, cosinus, dirons, si vous voulez, un petit peu, des choses qu'on a fait. Les valeurs, les canards, c'est des valeurs qu'on sait, les machines, on a des valeurs, les sables. Donc, il a fait une P, donc, on a le cas, cosinus, dirons, donc cosinus d'y a moins 1, donc alpha, x moins alpha, l'exponentielle d'y a 2p, sinus d'y a p c'est 0, donc plus gamma, l'exponentielle de p égale 0. Nous allons multiplier fois l'exponentielle moins p, donc nous allons le cas moins alpha, fois l'exponentielle d'y a p, plus gamma, égale à 0. Voilà, donc, il y a un système d'abord. On a trois les équations, trois les inconnues. Voilà, donc, on a la résolution. C'est bien la résolution, c'est le nombre des inconnues qui c'est le nombre des équations. Donc, on a alpha plus gamma. Alpha plus gamma, on a qu'il s'est 0, c'est l'équation Lula. L'équation de Sénier, on a bêta, l'exponentielle pi sur 2, plus gamma égale à 0. Donc, 3, on a moins alpha, l'exponentielle de pi. Plus gamma égale à 0. Voilà, donc je n'aurai rien de dire. Plus gamma est égal à 0. Donc, alpha. Dérouler la somme. Voilà. Dérouler la somme. Ligne 1. Ligne 1. Ligne 2. Ligne 3. On devrait ligne 1, on passe maintenant ligne 3. Donc L1 moins L3. On devrait ligne 1 ou ligne 3. Donc on va devenir ligne 1 moins ligne 3. Donc on a alpha 1 plus l'exponentielle de P égale à 0. Voilà, ceci implique que tout alpha égale à 0. Et déjà, 1 plus l'exponentiel, va strictement positif. Donc, automatiquement, le alpha. Égale à 0. Ceci implique que alpha égale à 0. Voilà, et quand alpha est égal à 0, donc ligne 1. ليني أ أتعطينا بأن جاما اللي هي موان ألفا الشيء ليني أ غادي تعطينا بأن جاما اللي هي موان ألفا تهي زيرو وليني دو وليني تخوا أتعطينا جاما إيكالا زيرو ولا ليني دو ليني دو ليني دو atteint le fait que bêta égale à 0. Et par suite, la famille est libre. Ainsi, P qui est égal à E1, E2, E3 est une famille libre. Est une famille libre. Et finalement, P est une base de... Finalement, P est une base de E. Est une base de E. Voilà. Madame Nisbelet, sous-elle à Wall. Deuxième, sous-elle Tani. Donc, la deuxième question.
pour la deuxième question. Je ne sais pas, on a un aswafi. Swafi, l'application. Swafi, l'application de E vers E définie par. De E vers E définie par. Défini par défini par défini par phi du F égale à F prime. Voilà, par le nom, montrer que phi est bien un endomorphisme. La question A, montrer que phi est bien défini. Phi est bien défini, phi est bien défini, c'est-à-dire un nombre bien défini, c'est-à-dire un valeur dans E. Est bien défini et que phi c'est un endomorphisme de E. Voilà, donc nous cherchons à la réponse de la question. Sur le même bébé, on a donné la matrice de I à la base P. Voilà, donc on a dit que c'est un bino, on a dit phi. Et bien défini. Je n'ai pas dit et bien défini, c'est bien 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 bien. Et bien défini. C'est-à-dire, phi de F, c'est ce qu'on appartient à E, quel que soit F, appartient à E. Donc, je le cherche bien, c'est bien que ça fait du F appartient à E, quel que soit F, appartient à E. Voilà, donc on a fait un bino happy. Il suffit de. On a déjà fait un bino, je définis la dérivée. On a fait la fonction FE, ou qu'on dit fait un bino. Je n'ai pas un E, on a E ou le vecteur. On a E ou le vecteur, DL E1. Le vecteur, DL E1. E2. E1, E2, E3. E1, E2, E3. Voilà, donc, je vais à E. Il suffit de montrer que E prime est engendré par les vecteurs E1, par les fonctions E1, E2, E3. Je vais dire que F appartient à E, quel que soit F appartient à E. Il suffit de montrer que E'A, la dérivée de la fonction E1, ou la dérivée de la fonction E2, la dérivée de la fonction E3 appartient à E. Il suffit de montrer il se fait de montrer que E prime 1 E prime 2 E prime 3 appartiennent à E. Voilà.
خصنا غير نبينو حتى هما كينتاملو. دونك كنمشيو نحسبو. دونك هنا عندنا ديجا او ان هي نمشي نحسب لها ديريفي. دونك نمشيو نبداو نحسبو هكا بالمخالف باش يبان لكم. نمشي نبدا نمشي نحسب لها ديريفي لا فونكسيون او بريم ان. دونك او بريم ان دو اكس هكا ديجا عطينا او ان. قالوا لنا او ان هي ليكسبونونسيال ديال دوز اكس كوسينيس اكس. فوالا دونك الى مشيت حسبت او بريم ان دونك او بريم ان دو اكس الى مشيت حسبت لا ديريفي ديالها دونك او بريم ان دو اكس دونك تجينا هي 2 فوا ليكسبونونسيال دوز اكس كوسينيس اكس دونك موان ليكسبونونسيال ديال 2x ديفي لا فونكسيون كوسينيس سين موان سينيس x. دونك شنو هي او بريم ان يمكن لي نكتبها شنو هاد الفيكت ليكسبونونسيال ديال هذا ليكسبونونسيال ديال 2x كوسينيس x هي او ان دونك هي جوج او ان moins l'exponentielle de 2x, je n'ai rien dit, moins e2. Voilà, donc e1 appartient, est-ce que c'est en fonction de e1, e2, appartient à e. Voilà, la même chose pour e2. Et nous, je vais lui donner e1, on va lui dire e2. Donc e2 de x. دونك او دو قلنا هي ليكسبونونسيال ديال جوج اكس في سينيس اكس دونك لا دوف ديريفي ديالها تجينا هي جوج ندير لا ديريفي دو لا فونكسيون او بريم دو اكس دونك تجينا هي جوج دونك جوج ديريكتومون باش مشكل نكتبها هي جوج ليكسبونونسيال دو اكس سينيس اكس سينيس اكس donc plus donc la dérivée de la fonction sinus il y a cosinus donc plus l'exponentielle de 2x cos x voilà donc je n'ai pas e prime 2 le mot de il y a 2 e prime 2 il y a 2 il y a E1 plus 2E2. Il y a E1 plus juge E2. Donc, ce chiffre, c'est que nous avons mis E. Alors, je vais écrire sous forme de combinaison linéaire de E1 E2. C'est ce qu'on a le vecteur de E1, ou le vecteur de E1, E2, E3. Il y a E2 que nous avons mis E. Qu'est-ce que tu écris sous forme de combinaison linéaire de E1, E2. Nous avons E3, c'est là. La dérivée de E1, c'est ça. La dérivée de E3 est ça. Donc, c'est l'exponentielle de x. Donc, on voit directement E3. La dérivée de E3 est ça, c'est E3. E3, c'est une famille E. Voilà, donc, et par suite, phi est bien défini. Application. L'application phi. Déjà, l'image unique. De plus, c'est l'image unique. C'est la fonction. De plus, la dérivée unique. La dérivée, quand on a la fonction de la dérivée de la dérivée unique. Je ne sais pas le primitif. Le primitif n'est pas unique. Donc, c'est le chi de plus. Donc, c'est le chi de plus. L'image, c'est ce qu'on est unique. Et quel que soit f, il existe un seul g. Donc, c'est normalement bien défini. نشرحوها سيتادير هنا ماليش مكتوباش مزيان هنا مقاده شنو معنى بيان ديفيني سيتادير كيلكو سوا بيان ديفيني سيتادير كيلكو سوا اف ابارتيان ا او إل إكزيست أونيك جي ابارتيان ا او تيلكو جي هي في ديال اف فوالا هاد ليماج خصها تكون في او دو بليس هاد جي اينيك حتى ليماج خصها تكون اينيك باش غادي يكون بيان ديفيني فوالا دونك غادي ندير هاد دو بليس نقول هاد الكونديسيون
Donc, bien, nous avons déjà dans le bien, un phi de f appartient à e. Donc, phi de f appartient à e. De plus, la dérivée. La dérivée, c'est l'image, c'est phi de f, y est phi prime. Et la dérivée d'une fonction. Dérivée d'une fonction unique. La dérivée d'une fonction unique. Donc, phi est bien définie. Donc, phi est bien définie. لاحظوا معايا علاش قلت انيك خص ليماج تكون انيك اي بيان ديفيني باغ اكزومبل غير شفنا غير شفنا باغ اكزومبل لا بريميتيف لاحظوا معايا باغ اكزومبل خدينا تخيلوا معايا كون خدينا هذا نفترضوا مثلا نديرو شي لون مخالف باش يبان ماشي مثلا كنا خدينا باغ اكزومبل خدينا في نسب ديفيني دو او مثلا نديرو فيغ او فوالا اشاك اف فيغ في اف هي البريميتيف دو اف هي الانتيغرال دو اف هي البريميتيف دو اف كنعرفو بان هاد البريميتيف دو اف ني با اونيك يعني هنا ليماج هادي ني با اونيك يعني هذا ني با بيان ديفيني حيت ليماج هنا ني با اونيك حنا خصنا تكون كيلكو سوا ايكغيك في دو اف سي فغي في دو اف تقدر تكون في او باغ كونتخ ني با اونيك Non, c'est-à-dire que ça n'est pas bien défini. Ça n'est pas bien défini. C'est l'image qu'on fait de plus que ce qu'on unique. Ça, contre-exemple, bien n'est pas bien défini. D'abord, on va nous la question B. Donc, la question B. Alouna. On a la question B calculer, donner la matrice. Donner la matrice A. Donner la matrice A de phi. A, mais la matrice de phi dans la base P. هي الماتريس في دون لا باز بي كما قلنا في سيت ان اندومورفيزم ديجا سيت ما بينش لينير راسي كلير في ايتان حيت قالوا لنا بيان ديفيني وفي ايتان اندومورفيزم دو او في اي لينير راه كلير لا لينياريتي ساهله كتعرفوا تبينوها في اي لينير لينير راه كتعرفوا تبينوها في اي لينير في اي لينير سي لابليكاسيون لينير دو او فيغ او دو Phi, c'est un endomorphisme. Est-ce qu'on a bien défini? Ou phi, c'est un endomorphisme de E. Donc la question, c'est de donner la matrice de phi dans la base P. Donc, comment on a besoin de la matrice dans la base P? On a la base de départ, l'espace de départ ou E. E. La base l'air d'amine fait ou B, je n'ai pas B ou E1, E2, E3. C'est bien la question l'oul. A bien, c'est bien B ou E1, E2, E3. Bien, c'est une base de E. Donc, on a chez E, on a la base B. C'est-à-dire que le bon moment, il y a A, matrice, DLF. Je vais dire B, B, l'espace de départ, la base fait B ou la base B, qu'on a B ou E1. C'est la base BP. On peut dire la matrice de phi dans la base BP. On peut dire BP, c'est la base. Et qui va nous dire que nous avons par exemple, ce qui m'a dit Makbila, A, A, on a la matrice de phi
في لا باز بي، لا باز بي قلنا هي او 1 او 2 او 3. دونك شنو كنمشي كندير بحال درنا، دونك سي سون ماتريس هاد هنا ديمونسيون 3 هنا 3، دونك عندي ماتريس كاري 2 اي 3، دونك فيها 3 لين 3 كولون. دونك هنا 3 لين، دونك هنا كنديرو لي زيماج ديال لا باز ديال ديبار. دونك لا باز هو نفسه لا باز ديال ديبار هو لا باز داريفي هو بي. دونك كنديرو هنا في د او 1، هنا غادي نديرو في د او 2، هنا في د او 3. دونك هنا غادي ندير او 1 او 2 او 3. هاد في د او 1 سبق لي حسبتها، راه حسبتها في السؤال اللي قبل ديال او 1. فوالا هي هادي، هي هادي، هاد هادي، هاد او بريم 1 هادي هي في د او 1، حيت لا ديريفي د او 1 هادي هي في د او 1، هادي هي في ديال او 1، حيت في ديال او 1 هي او بريم 1. فوالا، دونك اش كتساوي في بريم 1 هي جوج او 1 موان او 2. دونك عندنا في د او 1 قلنا هي او بريم 1 اللي هي قلنا عطينا هي جوج او 1 موان او 2 موان او 2. دونك غادي تجينا يجيونا هاد ليسكالير هما اللي غادي نكتب هنا جوج ناقص واحد، ها هي جوج مع او 1 وناقص واحد مع او 2. او 3 ما عنديش دونك نكتب زيرو، ندوز عاوتاني بنفس الطريقة في ديال او 2، في ديال او 2 كنا حسبناها هي او بريم 2، قلنا هاد او بريم 2 هي جو سي او 1 بليس 2 او 2. فوالا سي 2 او 2 2 او 2. دونك ناخد هاد ليسكالي هادو هما غادي نكتبوهم. هاد هنا عندي واحد ياك، بحال عندي هنا واحد، وهنا ناخد هاد جوج. دونك واحد جوج زيرو في او 3 لقيتها هي نفسها في ديال او 3 اللي هي او 3 لقيناها هي او 3 هي نفسها هي او 3. فوالا دونك تجينا 0 0 1. دونك بحال اللي عندي هنا واحد، اللي عندنا هنا واحد، دونك ناخذ هذا الواحد ندير مع او 3 هي او 3 ندير هنا واحد زيرو زيرو. فوالا دونك انا حددت الماتريس في هاد لاباز بي. دونك ندوزو لا كيستيون اللي بعدو. دونك لا كيستيون اللي بعدو قال لنا كالكولي ا موان زان. دونك حددنا ا، لا كيستيون سي قال لنا كالكولي كالكولي ا موان زان لانفيرس دو ا، كالكولي ا موان زان لانفيرس دو ا. دونك هذا كيستيون غادي نخلي لكم تصوبوا، حيت ديجا رانا حددنا ا لا ماتريس ا راه حسبناها هي اللي حددناها في هذا السؤال اللي مقبل، هي هذه الماتريس ا. دونك لانفيرس ديالها نخلي لكم تحسبوها سي لي كالكول. نعطيه جو بونس نعطيه غير ريزولتا مباشره ما عرفتش واش حسبتها ولا لا. دونك فوالا، دونك ديجا حاسبها، نعطي فيزيتا ديالها ا موان زان. نخلي لكم تفيريفيو لي كالكول، عرفتو ربما نكون بالضبط. دونك ا موان زان كاين بزاف لي ميثود كيما قلت لكم، كاين اللي كيدير لي سيمولاسيون دو بونس، كاين اللي كيدير ان سور ديتيرمين ترونسبوزي دو كوماتريس، كاين اللي كيعتبر ابليكاسيون لينيير ومشي يحدد لي دير ريزولوسيون ديكواسيون اف دو اكس تيكالا ايكغيك ومشي يدير اكس ايكغيك اف موان زاد ايكغيك. ممكن بزاف لي ميثود، كل واحد كي المهم على حسب كل واحد اللي كيشوف اللي ساهل عليه. دونك ا موان زان المهم تكون كتعرف ا موان زان بغض النظر على الطريقه. دونك جوج على خمسه
وما نزلت ما عرفتش هاد لي كالكيل هما دوك ولا لا. يمكن لكم تحسبوها، كاينين دي ماتريس اونلاين يمكن لكم تحسبوها، كتعطيه الماتريس وكيعطيك الانفيرس ديالها اوتوماتيكمون. كاين اللي كيعطي كيدير هاد لي كالكيل كيحسبوا البرودوي ديال لي ماتريس والانفيرس، هاد الشيء كلشي كيحسبوا. دونك 2 سور 5 0 0 0 1. الا بغيتو تاكدوا واش هاد الانفيرس ماتريس صحيحه، غادي تشدوا الماتريس ا وتضربوها في ام 1 زا ولا ام 1 زا تضربوها في ا، خصكم تلقاو ليدونتيتي باش تاكدوا بان هاد ام 1 زا صحيحه ولا لا. تشدوها وتضربوها في الماتريس ا. دابا غادي ندوزو علاش ام 1 زا نحتاجها في السؤال الموالي. دونك لا كيسيون اخر سؤال في هذا ليكزيرسيس، لا كيسيون 3 فوالا. دونك اون ديدوير لو ما اون ديدوير هاد الماتريس ابليكاسيون لينير وهادشي، حاولوا تولوا تقراو تقراو كيتحط بزاف. اون ديدوير لا فونكسيون هاد لو في لي شونجمون لي باز، هاد الماتريس دو باساج وهادشي واحد يعاودهم لي باز. لا بليبار اللي كيعطيكم لا باز كانون كلشي لا باز وحده اخرى بنسبه 99%. لا فونكسيون ريال، لا فونكسيون ريال اف ابارتيان ا او، اف ابارتيان ا او تيل كو اف بريم دو اكس égal donc 5 ou à l'exponentielle x, l'exponentielle 2x cosinus x plus 5 l'exponentielle 2x sinus x plus 5 l'exponentielle de x. Voilà, donc f' de x, quel que soit x appartient. Donc, on va déduire la fonction réelle f définie telle que f' de l'a, donc, a. Donc, on a déjà appris que la matrice a est inversible, son inverse ou elle. On a dit qu'on a a. H nous, il y a la matrice. A هي لا ماتريس ديال في لا باز بي. يعني شنو هي ام 1 ز؟ ام 1 ز هي الماتريس سي ايكيفالون ديكو ام 1 ز هي الماتريس ديال في موان ز لا باز بي. لكن ايزومورفي كانت هي الماتريس اف لا باز بي، ام 1 ز هي الماتريس ديال في موان ز لا باز بي. انا كنعرف بان عطاونا اف بريم دو اكس، اف بريم دو اكس عطاونا هي هاد ليكسبرسيون هذا هي 5 ليكسبونونسيال دو اكس. دونك هي يعني 5 فوا او 2 عطاونا. يمكن نكتب ان اف بريم اف بريم حيت هذا هي هذه هي او ان وهذه هي او 3 فوالا. دونك عطاونا اف بريم هي 5 او 1 بليس 5 او 2 بليس او 3. هذه شنو هي اف بريم؟ شنو قلنا اف بريم هي في دو اف، في دو اف هي اف بريم. الا بغيت اف دونك لقيت اف بريم هي في دو اف، دونك اف شنو هي؟ هي في موان زا. دونك اف شنو هي؟ هي في موان زا ديال اف بريم. بحال غادي نابليكي هنا في موان زا بحال الى تقبيله، بحال ندخل هنا في موان زا وندخل هنا في موان زا نابليكي في موان زا وانا غادي نابليكي في موان زا. يعني ان اف شنو هي؟ هي في موان زا ديال اف بريم في موان زا ديال اف بريم. نمشيو نحسبو في موان زا اف بريم
باش نحسب هاد اف موان زاد اف بريم نخدم الماتريس ديال ديال في موان زان دونك في موان زان دو اف بريم باش نحسبها دونك ندير ا موان زان دونك الماتريس ا موان زان باش نحسب هاد في موان زان ديال اف بريم ناخذ الماتريس ا موان زان وغادي نضربها في الماتريس كولون هاد الماتريس فيها لي كومبوزون ديال الماتريس هادو ديال لي كومبوزون ديال اف بريم 5 5 1 5 5 5 5 جو مكسكيوز سي 5 هنا فوالا حيت عندي 5 و سي 5 و 3 دونك تجينا 5 5 5 دونك هادي اش كتساوي غادي نعوضو ديجا عندنا الماتريس ديالنا الماتريس ديالنا هي 1 على 5 موان زان اللي كاع نفكتو كتبها باش تجيني ساهله 1 على 5 2 1 0 ناقص 1 2 0 0 0 5 و 5 5 5 5 دونك هادشي اللي حسبناه دونك يجينا واحد تجينا هي واحد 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 دونك جوج ناقص واحد هي واحد هاد الواحد على خمسة غادي نضربو في خمسة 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 تجيني واحد واحد جوج ناقص واحد هي واحد واحد زائد جوج هي ثلاثة هي ثلاثة هنا غادي تجينا 5 فوالا دونك انا لقيت هاد اف بريم باش هادي ا موان زان فوا اف بريم دونك عوضت ا موان زان وهادو هما لي كومبوزون ديال اف بريم وهادي هي ا موان زان دونك هادي اللي لقيت هما لي كومبوزون ديال اف دو اف دونك بروميير كومبوزونت مع او ان دوزيام كومبوزونت مع او دو وتخوازيام كومبوزونت مع او تخوا يعني اف دو اكس C'est exactement, c'est l'exponentiel de 2x, yani E1, sinus x, plus 3, l'exponentiel 2x, sinus x, plus 5 au 3 de x, c'est-à-dire 5 l'exponentiel de x. Voilà, donc à la tête. هاد اف واضح هادشي ولا كاين شي سؤال دونك الا ما كان حتى شي سؤال ما والو غادي نتوقفوا عند هاد الحد والحصه المقبله ان شاء الله اما غادي نديرو جو بونس اما نكملو هادشي بكالكول ماتريسيال ولا نديرو شي بروبليم حنا غادي نشوفو وهم على حسابهم غادي نشوفو يلاه السلام عليكم ورحمه الله تعالى وبركاته